أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي ثعلبة الخشني جرثوم بن ناشر رضي الله تعالى عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الله تعالى فرض فرائض فلا تضيعوها، وحدد حدودا فلا تعتدوها، وحرم أشياء فلا تنتهكوها، وسكت عن أشياء رحمة لكم غير نسيان فلا تبحثوا عنها. حديث حسن رواه الدارقطني وغيره. مانا 25-ھەدىس. ئەبى سەلەبەتىل خۇشەنى، جۇرسۇم ئىبن ناشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچۇ قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، ئەنە كىتابۇل مەنسۇرات ۋەل مۇلاھ دېگەن مانا مۇشۇ كىتابقا كەلدۇق. يەنى ھەر خىل مەزمۇندىكى ھەدىسلەرنى سۆزلىنىدۇ. شۇنىڭدەك ئادەمنىڭكى روھىيىتىنى بىر قەدەر، يەنى تۇزلۇق، تاتلىق بىر تاتلىق قىلىدىغان مۇنداق بىر ھەدىسلەر بار. شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز ئەمدى، دېدى ئىمام نەۋەۋى. ئەمدى ئالدىنقى دەرسىمىزنىڭكى 24 دانە ھەدىس بۇ مەزمۇندا تۈگەپتۇ. ھازىر ئەمدى بۇ بابقا ئالاقىدار بولغان 25-ھەدىسقا كېپتۇق. 25-ھەدىس ئەبى سەلەبەتىل خۇشەنى، جۇرسۇم ئىبن ناشىر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا پەرز بەكىتتى، ئاللا تائالا پەرز ئەمەللەرنىچۇ مۇئەييەن قىلىپ، پەرز قىلىپچۇ بەكىتتى. ئانداق بولغاندىكىن بۇ ئەمەللەرنىڭكى ئۆزىنى نېمە قىلماڭلار، زايەچۇ قىلماڭلار. ۋە ھەد قىلىپ بەكىتتى، ئۆلچەم قىلىپ بەكىتتى. بىر مۇنچە نېمىلەرنى، مانا ئىشلارنى، يەنى ھۇد، يەنى ھەددە ھۇدۇدەن. يەنى ھەددە ھۇدۇدەن، يەنى بىر قانچە ئىشلارنىڭكى ئۆزىنى مەلۇم مىقداردا ئۇنى مۇئەييەنلەشتۈرۈپچۇ بەكەتتى. ئانداق بولغاندىكىن سىلەر بۇ چەكنىڭكى ئۆزىدىن نېمە قىلماڭلار، ئۇ چەكنىڭكى ئۆزىچۇ ئۆتۈپچۇ كەتمەڭلار. ۋە ھارام قىلدى، ئاللا تائالا بىر قانچە نەرسىلەرنى ھارام قىلدىكى، سىلەر ئۇ ھارام قىلغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلماڭلار، يېتمەڭلار. ۋە سۈكۈت تۇردى، ئاللا تائالا بىر قانچە نەرسىلەردىنچۇ سۈكۈت تۇردى. يەنى گەپ قىلمىدى، يا ھالال، يا ھارام دېمىدى. نېمىشقا؟ سىلىگە رەھمەت قىلىپ، مۇشتاق سۈكۈت تۇردى، ئۇنتۇلۇپ قالماستىن. ئانداق بولغاندىكىن سىلەر ئۇ شەينىڭ ئۆزىنى نېمە قىلماڭلار، مانا كوچىلاپ، ئۇنداق سوراپ، ئۇنداقچۇ قىلماڭلار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، ئىنناللاھە فەرەزە فەرائىزە. جەزمەن ئاللا تائالا، ئەمدى پەرەز دېگەن نېمە؟ ئەسلى پەرەزە دېگەن ياپرىلىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ھېلىقى، ئۇ ۋاجىپ قىلىپ مۇئەييەن قىلمىسا قەتئىي بولمايدىغان قىلىپ بەكىتتى، ئۆلچەپ بەكىتتى دېگەن گەپنىڭكى ئۆزىچۇ بۇ پەرەز بولىدۇ. شۇڭا بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى پەرز ئەمەللەر دېگەن، يەنى ئىسلام دىنىمىز تەرەپتىن ئۇنى مۇئەييەن شەكىلدە، ئۇنى مۇئەييەن رەسمىي خارىجىي ئوبيېكتىدا بار بولغان بىر ئەمەلنى مۇئەييەنلەشتۈرۈپ، ئۇنىڭكى ۋاجىپ، سۈننەت، پەرز نېمىلىرىنى مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى بەكىتتى دېگەن گەپ. شۇنداق ئەمەللەر دېگەن گەپ بۇ، پەرز ئەمەللەر دېگەن گەپ. مانا بۇ پەرز ئەمەللەرنىڭ ئۆزى ئۇنى قەتئىي قىلمىسا بولمايدىغان، لازىم قىلىش شۇ بەكەتكەن نەرسىنىڭكى ئۆزىچۇ بۇ. بۇنى ئىسپاتلاشتا نېمە ئىسپاتلايدۇ؟ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىچۇ ئىسپاتلايدۇ. بۇ يەردە چىققان ھۆكۈمنىڭكى، مانا بۇ پەرز دەپ بەكىتىلىشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە ھۆكۈمچۇ بولۇشچۇ كېرەك. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى ئەڭ يۇقىرى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋاجىپ. مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە پەرز، ۋاجىپ بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرق بار. ئەمما باشقىلارنىڭكى ئوتتۇرىسىدا بۇ پەرز ۋە ۋاجىپنىڭ ئوتتۇرىسىدا پەرق يوق. ھەممىسى ئوخشاش دەيدۇ. ئەمدى بىزنىڭكىدە نېمە بار؟ پەرق بار. پەرزنىڭكى ھۆكمىنىڭكى سابىت بولۇشى، جەزمەن قۇرئانى كەرىمدە ئۇنىڭكى ھۆكمى ئوپئوچۇق، قەتئىي ئىككىنچى بىر نەرسىگە قەتئىي ئېھتىمالى يوق، كەسكىن ئاشۇ ھۆكۈمنى ئۇقتۇرغان، مانا ئاشۇنداق ئايەت بولغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭكى ھۆكمىدە پەرز چىقىدۇ. پەرز ئەمەللەرچۇ بۇ بولىدۇ. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە يەنە شۇنداق بۇيرۇق ياكى شۇنداق بىر ئىش بولۇپمۇ؟ مانا بۇ ئېھتىمال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مۇئەييەن شۇنىڭكى قەتئىي قىلمىسا بولمايدۇ دېگەندەك، ئۇنداق بىلدۈرمەي يا باشقا بىر نەرسىنىڭكى ئۆزىگە مۇنداق ئېھتىمال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھۆكۈمنىڭكى ئۆزى ئۇ يەردە بۇيرۇق بولسىمۇ، نېمە چىقمايدۇ؟ پەرزچۇ چىقمايدۇ. بۇ ناھايىتى جىق. مانا مۇستەھەب، مۇباھ دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، بۇيرۇقلار بار. كۇلۇ ۋە لا تەشرەبۇ دېگەن ئاشۇ نېمە بار؟ مانا ئاشۇ بۇيرۇقلارنىڭكى ئۆزى يەنە بىر قانچە بۇيرۇقلارچۇ بار. ئەمدى ۋاجىپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئۆمرىدە قەتئىي تەرك ئەتمىگەن ئەمەللەرنىڭكى ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ. يەنى ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئۇنى قىلىشقا گەدىنىگە ۋاجىپ، چاپلاشقان دېگەنچۇ مەنىچۇ بولىدۇ. ئەمدى سۈننەتچۇ؟ سۈننەت دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە ئۆزىنىڭكى قىلىقى، سۆزى ئارقىلىق قىلىڭلار دەپ بۇيرۇغان ئىشلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى بۇ سۈننەت يەنە بىر قانچە تارماققا بۆلۈنىدۇ ۋە ئۇنىڭدىن باشقا ئاندىكى قالغانلىرى بولغان بولسا مۇستەھەب ياكى بولمايدۇ مۇباھ. ئۇنىڭدىن ئاندىكى مەكرۇھ، مەكرۇھمۇ ئىككى خىل بولۇپ، مەكرۇھ تەھرىمىيە ۋە تەنزىھىيە. ئۇنىڭدىن كېيىن ئەڭ يۇقىرىسى بولغان نېمە؟ ھارام. مانا بىر نەرسىنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭكى ئۆزىدە جەزمەن قۇرئانى كەرىمدە، مانا جەزمەن ئۇنىڭ ھۆكمى بولۇشى كېرەك. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوپئوچۇق ھەدىسنىڭكى ئۆزىدە، سەھىھ بولغان ھەدىسنىڭ ئۆزىدە ئۇنىڭچۇ ھۆكمىچۇ بەكىتىلىشى كېرەك. بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ھارام بولغانچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قۇرئانى كەرىمدە دېگەن ياندۇرغان نەرسىنىڭ ھەممىسى ھارام بولمايدۇ. يەنى ئۇ ھارام ياكى ئۇنىڭدىن تۆۋەن، يا مەكرۇھ، يا مەكرۇھ تەنزىھىيە، يا دېگەندەك مۇنداق نېمە بار، بۇنىڭدا ئايەت نېمە بار؟ بۇنى نېمە قىلىشى كېرەك. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنى، ئاللا تائالا پەرز قىلىپ بەكەتتى بىر مۇنچە پەرز ئەمەللەرنى. بىر مۇنچە پەرز ئەمەللەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا پەرز قىلىپ بەكەتتى. نەدە؟ قۇرئانى كەرىمدە. مەسىلەن، ناماز، زاكات ۋە ھاكازا ئىشلارنىڭكى ئۆزىنى پەرز قىلىپ نېمە قىلدى؟ ئۇنى مۇئەييەنلەشتۈرۈپ بەكەتتى. ئۇنى قەتئىي سەن مۇئمىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېسابى بىلەن سەن ئۇنى ئادا قىلىشىڭ كېرەك دەپ ئۇنى نېمە قىلدى؟ بەكەتتى. ئانداق بولغاندىن كېيىن سىلەر بۇ پەرز قىلىپ بەكەتكەن ئەمەللەرنىڭكى ئۆزىنى مۇئەييەن قىلىپ، ئۆلچەم قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى زايا قىلماڭلار. زايا قىلماي، مەسىلەن، نامازنىچۇ پەرز قىلىپ بەكەتتى، قايسى ۋاقىتتا؟ بىر كۈندە 24 سائەتنىڭ ئىچىدە بەش قېتىم. مانا ھەر نامازنىڭكى ھەر مۇئەييەن بىر ۋاقىت بار، مۇئەييەن بەكەتتى. بامداتنىڭكى مانا تاڭ ئېتىپ كۈن چىققىچىلىك، پېشىننىڭكى كۈن قارىپ نامازگەرگىچىلىك، نامازگەرنىڭكى مانا ناماز بولغان ۋاقىتتىن تارتىپ ناماز كۈن ئولتۇرغۇچىلىك، نامازشامنى كۈن ئولتۇرغاندا خۇپتەن نامازنىڭ ۋاقتى كىرگۈچىلىك دېگەنلىدەك، مانا مۇئەييەن مۇشۇنداق ۋاقىتنى بەكەتتى. شۇنىڭدەك مانا زاكاتنى ئالساقمۇ، زاكاتنىڭكى پەرز بولۇشىنىڭكى نېمىسىگە قارىساق، مانا ھەر بىر ئىنسانلارنىڭكى بىر يىلدا مانا گەدىنىگە چۈشىدىغان نېمە ئۇ؟ ئەمەل. ھەر بىر يىلنىڭكى ئۆزى يىل توشقان ۋاقتى ئۆزىدە ئۇ ئەمەلنى قىلىش گەدىنىگە نېمە قىلىدۇ؟ مەلۇم شەرت، ئۇنىڭكى سەۋەبلىرى بار. ئۇنى قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن قىلىدۇ. يەنى بىر ئادەمگە، مەسىلەن، ئۆتكەن يىلنىڭكى ئۆزى، مۇشۇ رەبىئۇل ئاخىرنىڭكى 5-كۈنى دەيلى. رەبىئۇل ئاخىرنىڭكى 10، 15-كۈننىڭكى ئۆزىدە بۇ ئادەمدە نىسابقا يەتكەن پۇل بولغان بولسا، مانا شۇ كۈننىڭ ئۆزىدە كېلەر يىل مۇشۇ كۈنى دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ گەدىنىگە مانا ئاش زاكاتنى بېرىش نىسابقا يەتكەن شۇ ۋاقىتتا بولغان بولسا، ئېشىپ كەتكەن بولسا، مانا ئېشىش ۋاقىت مىقدارى بىلەن ئۇ زاكات بېرىش مۇئەييەنلىك قىلىشنى بەكەتتى. شۇنداق رامزانمۇ شۇنداق، يەنى ھەر يىل بىر قاتار، ھەجمۇ شۇنداق. ئۇنىڭدىن باشقا مانا پەرز دەپ بەكەتكەن جىق ئەمەللەر بار. ھەر بىر ئەمەللەرنىڭكى مانا مۇئەييەن ئوبيېكتى ۋە ئۇنىڭكى نېمىسى بار. مانا، ئۇنىڭكى چېگرا ۋە ئۇنىڭكى مەلۇم مىقداردا ئۇنىڭكى شەرت شارائىتلىرى بار. مانا ئۇنى شۇ پېتىم قىلماي، مانا پەرزى رۇكۇننىڭ ئۆزى رۇكۇن بويىچە قىلماي، نامازنىڭ ئۆزىنى دەيلى، ئەڭ بىلىدىغىنىمىز. نامازنىڭ ئۆزىدە يەنە بىر قانچە ئەجزادىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزى تەركىب قىلغان ھالەتتە ئۇنى پەرز قىلىپ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن سىلى بۇنى زايا قىلىپ، مەسىلەن، نامازنىڭ ئىچى ۋە تاشقىرىدا 12 دانە پەرز بار ياكى 13 دانە دەيمىز. مانا بۇ پەرزنىڭكى ئۆزىنى سىلى زايا قىلىۋېتىپ، ياكى پەرز دەپ بەكەتكەن نەرسىنىڭ ئۆزىنى بۇنداقچۇ قىلماڭلار. شۇنىڭدەك زاكات، روزا، ھەج ۋە ئۇنىڭدىن باشقا مانا جىھاد دېگەندەك پەرز دەپ بىلىنگەن ئەمەللەرنىڭ ئۆزى بەزىدە 32، بەزى 70 نەچچە پەرز، مانا ئەھكام يا 40 نەچچە دەپ بار. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى مانا، ھېلىقى بىر پۇچ، بىر پارچىسىنى ياكى ئۇ نەرسىنى ئېلىۋېتىش ئارقىلىق ئۇنداق زايا قىلىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. شۇنىڭدەك مانا ھەد قىلىپ، يەنى چېگرا قىلىپ بەكەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مۇنچە چېگرىلىكچۇ ئىشلارنى. يەنى ھەر بىر پەرز بولغان ئەمەللەرنىڭكى مۇئەييەن ئۆلچەمدە بىر قانچە ئەزادىن تەركىب تاپقان. مانا ئاشۇنداق بىر مۇشۇنىڭغىچىلىك قىلىسىز. ئەگەر بۇنىڭدىن ئۆتۈپ كەتسە بولمايدۇ دەپ چېگرا قىلىپ نېمە قىلدى؟ ئۇنىڭدا بەكەتتى. مانا بەكەتكەندىن كېيىن نېمە دېدى؟ ناماز بامداتنىڭكى نېمىسى شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ كۈن چىققۇچىلىك دەپ ئاشۇ يەردىن ئاش ۋاقىتنىڭ ئۆزى ناماز بامدات ئادا قىلىسىز دېدى. مانا ئازاق مۇئەييەن ئاشۇ يەرگە بەكەتتى. پېشىنىمۇ شۇنداق قىلدى، ھەممىنى شۇنداق قىلدى. مانا ھەجنىمۇ شۇنداق قىلدى، روزىنىمۇ شۇنداق قىلدى، مەسىلەن، رامىزاننىمۇ شۇنداق قىلدى. مۇئەييەن بىر ۋاقىت بار. مۇشۇ، مەسىلەن، رامىزان ئايىنىڭكى ئۆزى دەيدۇ، مانا ھەر ئاينىڭكى، رامىزان ئېيىنىڭكى ئۆزى 9-ئايدا، مانا 30 كۈن روزا تۇتىسىز. مانا 30 كۈن روزا تۇتۇپ، شۇ كۈننىڭكى ئۆزىدە مۇئەييەن ۋاقتى شۇ، بەكەتكەن، مۇئەييەنلەشتۈرۈپ. ئۇنداق بولغاندىكىن سىز بۇنىڭدىن ئۆتۈپ، يا ئالدىدا، يا كەينىدە قىلىپ قويسىڭىز، ئۇ نېمە بولمايدۇ، دۇرۇسچۇ بولمايدۇ. نامازنىڭكى ئىچىدىكى ئاشۇ مۇھىم بولغان رۇكۇننىڭكى ئۆزىنى، مانا، ئۇنى بىرىنى تاشلاپ قويۇپ ياكى ئۇنداق قىلىپ، ياكى ۋاقتىدىن ئۆتكۈزۈپ، مانداق قىلىپ قىلسىڭىز، ئۇ چاغىڭىزدا ئۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا، ئۇ زايا قىلغان بولىدۇ، ئۇ توغرىچۇ بولمايدۇ. ۋە ھارام قىلدى، ئاللا تائالا بىر قانچە نەرسىنى نېمە قىلدى؟ قۇرئانى كەرىمدە ھارامدۇر دەپچۇ بەكىتتى. ۋە ھەررەمە، ئىننەما ۋە ھۇررىمەت ئەلەيكۇم مەيتەتۇ ۋە دەم ۋە لەھمۇل خىنزىر ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئايەتتە. ئانداق بولغاندىكىن، بۇ ھارام بولغان نەرسىنىڭكى ئۆزىنى سىز نېمە قىلماڭ، ئۇنى يىتماڭ. ئەمدى بۇ يەردە ئىنتەھەكە يەنتەھىكۇ دەيدۇ. بىر ئادەم بىر يەردە پەردە مۇنداق بولغان بولسا، ئۇنى ئاپىرىپلا شۇ تارتىپ قالغان پەردىنىڭ ئۆزىنى ئىككى تەرەپكە يىتىپ ئاپىرىپلا كىرگەن بولسا، بۇ ئىنتىھاك دەيدۇ. يەنى دېمەك، بىر مۇئمىن بىلەن ھارام نەرسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر نېمە بار؟ پەردە بار. ئۇ پەردە قاۋۇ، سىز مۇئمىن بولۇش ئېتىبارىڭىز بىلەن ئۇ نەرسىنى قىلماسلىق. شۇ ئىماننىڭ يولى بىلەن نېمە قىلىقلىق، ئۇ سىزنى ئۇنى توسۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن سىز مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئىسلام دىنىدا ھارام قىلغان ھاراق ئىچىش، قىمار ئويناش، بۆھتان چاپلاش، مانا ۋەدىسى تۇرماسلىق، مۇشۇ تەپرىقە سېلىش، بۆلۈنۈش ۋە خارلىنىشتىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى سىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ، ئۇنىچۇ نېمە قىلماڭ. بۇنى ئاشۇنى ھەممىنى مانا ھارام دەپچۇ بەكەتتى. بەكەتكەندىكىن بۇ ئاشۇنى قىلماسلىقچۇ كېرەك. بۇنى ئاپىرىپ بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى قىلغان بولسا، ئۇنى گويا قانداقكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇنى قىلغاندىكىن ئۇ ھارام نەرسىنى پەردىنى يىتىپ ئىچىگە كىرىپ، دوزاخنىڭ ئىچىگە كىرگەندەك، بۇ ئادەممۇ ئاشۇ نەرسە قىلغان بولسا، مانا سىرتقا چىققاندەك بۇ ئادەم دوزاخقىچۇ كىرگەن بولىدۇ. يەنى سىزنىڭكى دوزاخقا كىرىش بىلەن بۇ ئادەمنىڭ ئوتتۇرىدا شۇ ھارام نەرسىدىن ئىبارەت بولغان بۇ پەردە. قاچانكى دوزاخقا كىرىمەن دېسىڭىز، پەردە يىتىپ كىرسىڭىز بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن دوزاخقا كىرمەين دېسىڭىز، بۇ ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇنى قىلماي، يەنى يىتماي، ئاشۇنداق تۇرۇشىڭىزچۇ كېرەك. دەيدۇ. شۇڭا بۇ ھارام قىلغان نەرسىنىڭ ئۆزىنى پەردىگە ئوخشىتىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ ئەمدى. ۋەنى تۇدى پەيغەمبىرىمىز ئاللا تائالا بىر قانچە نەرسىدىن نېمە قىلدى؟ تۇدى. يا ھالال، يا ھارامچۇ دېمىدى. نېمىشقا؟ سىلىگە رەھمەت قىلىپ. ئۇنتۇلۇپ قالماستىن مۇشتاقچۇ قىلدى. بۇ يەردە ئاللا تائالا بىر قانچە نەرسىلەرنىڭكى ئۆزىنى يا ھالال، يا ھارام دېمەي، قۇرئانى كەرىمدە بۇنى سىلىگىچۇ قىلىپ قويدى. قىلىپ قويغاندىن كېيىن بۇ يەردە سىلىگە رەھمەت قىلىپ قىلدى. ئۇنتۇلۇپ قالماستىن، يەنى ئۇنتۇلماستىن مۇشتاقچۇ قىلدى. قىلغان بولغاندىن كېيىن سىلەر ئۇنى نېمە قىلماڭلار، ئۇنى ۋاي ھالالمۇ، ھاراممۇ دەپ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ۋاي ھېيت چۈشۈۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار ماۋۇ ھەدىسنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانى خاس. چۈنكى ھەدىس ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر مۇشۇ گەپنى جىق سوراپ ئاشتاق قالمىسا، ۋەھىي چۈشكەن بولسا، ئۇ چاغدا ئېغىرلىشىپ كېتىدۇ. شۇ يەرگە دېيىلگەن گەپ دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز بۇ ئىشنى نېمە قىلماڭلار؟ ئۇنىڭدىنچۇ، بۇنداق تەكشۈرۈپ، ۋە قانداق دەپ سوراپ ئۇنداقچۇ قىلماڭلار دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشتاقچۇ دېگەن. ئەمدى ئاللا تائالا بىر نەرسە، بىر قانچە نەرسە چۈشتۈرۈپتۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا پۈتكۈل، مانا، مۇشۇ مەۋجۇدات، يەنى پۈتۈن دۇنيادىكى ھەممە نەرسىنىڭكى ئۆزىنى ئىنسانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ياراتقان نەرسە. يەنى شۇ ئېتىبار بىلەن بۇ مەۋجۇدات نەرسىنىڭكى ئۆزى ئەسلىدە ئىباھەت دەيدىغان بىر نېمە بار، ئۇسۇل، قائىدە بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا تائالا ھۇۋەللەزى جەئەلە لەكۇم ما فىل ئەرزى جەمىئەن دېگەن ئايەت بار، ئۇنىڭدىن باشقا يەنە مۇشۇنى بىلدۈرىدىغان ئايەتلەر بار. ئانداق بولغاندىكىن مۇشۇ نەرسىلەرنىڭكى ھەممىسىنى ئاللا تائالا ئىنسانىيەت ئۈچۈن مەنپەئەت، پايدا ئالسۇن. يەنى ئىنساننى يارىتىشتىن بۇرۇن ئاللا تائالا ھەممىنى ھازىرلاپ، مانا ھەممىنى مۇشۇ ئىنسانلار مەنپەئەت ئالىدۇ ۋە بىۋاسىتە ۋاسىتە بىلەن دېگەن مۇشۇ مەقسەتتە ياراتقان نەرسە. ئانداق بولغاندىكىن بۇ نەرسە قىلمىساڭ، قىلماسلىقىڭ كېرەك دېيىش ئۈچۈن جەزمەن مۇشۇ نەرسە ياراتقان زاتتىن بىر بۇيرۇق كېلىشى كېرەك. ئاندىكى بۇيرۇققا ئاساسەن ياكى شۇ زاتنىڭكى ئەلچىسى بولغان شۇ ئەلچىدىن شۇ كېلىشى كېرەك. ئاندىكى بۇ نەرسە قىلمايمىز دەيدىغان ئۇسۇل پىقىنىڭ نېمىسى بار، قائىدىسى بار. مانا بۇنىڭغا ئاساسەن، شۇڭا ئاللا تائالا بىر قانچە نەرسىلەردىن يا جىق نەرسىلەرنىڭ ئۆزىدىن نېمە قىلمىدى، ئۇنى گەپ قىلمىدى. چۈنكى ئىباھەت، سىلەر ياشاڭلار، پايدىلىنىڭلار دېيىش ئۈچۈن. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئاخىرقىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى ساھابىلەرگە شۇنىڭ خاس دېسەكمۇ، لېكىن يەنە دەيدۇ ئۆلىمالىرىمىز، بۇ بىر نەرسە سوراشنىڭكى ئۆزىدە ئالدىن ئالا بولمىغان نەرسىنىڭكى ئېھتىمالىي نەرسە سوراشقا بولمايدۇ. تازا ئوبدان ئەمەس. قاچانكى بۇ دىنىمىزنىڭكى ئۆزى ئەمەلىيەت بىلەن، دىنىي ئىلىمنىڭ ئۆزى ئەمەلىيەت بىلەن مانا ئوخشاش بولغاندىكىن، قانداق بىر مەسىلە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇچقۇشۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇنىچۇ سوراشچۇ كېرەك. بۇ، بۇنىچۇ كۆرسىتىدۇ. ئەمما بولمىغان مەسىلىنىڭكى ئۆزىنى، بولمىغان بىر ۋەقەنىڭكى ئۆزىنى، بولمىغان بىر ھادىسىنىڭكى ئۆزىنى ئۇ چاغ سورىغان بولسا، ئېھتىماللىققا قارشى ناھايىتى جىقچۇ گەپ بولۇپ كېتىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى بۇ يەردە ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا ھارام بولغان نەرسە نېمە، ھارام بولمىغان نەرسە نېمە، ھەممە ئادەم بۇنىچۇ نېمە قىلىپ كەتتى، ھازىر ئۇقۇپ كەتتى. ئۇنىڭ ئۈچۈن ئەگەر ئۇقماي قالمايدىغان ۋە ئۇنىچۇ بىلەلمەيدىغان مۇنداق بىر شەك، مۇنداق بىر مەسىلە بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەم ئايەتكە ئاساسەن، «فاسئەلۇ ئەھلە زىكرى ئىن كۇنتۇم لا تەئلەمۇن» دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئەھلى زىكرىدىن ئىبارەت بولغان ئەھلى ئىلمىدىن نېمە قىلىش كېرەك؟ بۇنى سوراشچۇ كېرەك. ئەمدى بۇ ئەھلى ئىلمىدىن نېمە سورايدۇ؟ چۈنكى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسنىڭ ئۆزىدە نۇئمان ئىبن بەشىر رەزىياللاھۇ تائالا ھەدىسى دەيدۇ. مانا ھارام ئوچۇق، ھالالمۇ ئوچۇق. مانا ھەممە ئادەم بىلىدۇ، ئەمما ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مۇشتەبىھ ئىشلار بار. مۇشتەبىھ ئىشلارنىڭكى كۆپىنچىسى بۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايدۇ، بىلمەيدۇ، دېدى. كۆپىنچىسى بىلمەيدىغان ئاز بىر قىسىم بولدىكى، يەنى ئۇنى ئوقۇغان، بىلگەن ئادەملەرچۇ ئۇنى بىلىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسلەرگە ئاساسەن ھەممىنى بىرلەشتۈرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنى بىلگەن ئادەملەردىن، بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە ئاشۇنداق مۇشتەبىھ ئىش بولۇپ قالغان بولسا، بۇنى سورىشىمىزچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە ما ھەدىسى مۇشۇنداق دەپتۇ، بىز ئۇنى تارتماي قىلىۋەر دېگەن گەپ يوق. بۇ ۋەھىي چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈشۈۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلگەن نېمە؟ شۇنىڭغا قارىتىلغان خىتاب بۇ دەپچۇ چۈشىنىمىز ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئىسلام دىنىمىزدىكى بەكىتىلگەن ھەر قانداق ئەھكامنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى بار؟ مۇئەييەن ئۆلچىمى بار. مۇئەييەن ماھىيىتى بار، ھەقىقىتى بار، ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان. مانا شۇنى بىر تولۇق بىر شەكىلدە قىلمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرز بولغان ئەمەللەرنى ئۇنىچۇ قىلغانچۇ بولمايمىز. بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى بىلىش ئۈچۈن ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. ئۇنى بىلىشىمىزچۇ كېرەك. بولمىسىچۇ بولمايدۇ ئەمدى. ھا، مەن مۇسۇلمان دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، ئۇنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلمەيدىغان مۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ئېچىنىشلىق ئەھۋالدىچۇ بولۇپ قالىمىز ئەمدى. 26-ھەدىس. ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، مانا غازات قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن يەتتە قاتار غازات قىلدۇق دەيدۇ. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە چوڭ غازاتنىڭكى ئۆزىدىن 20 نەچچىمۇ، 27مۇ، 30غا يېقىن بوپتىكەن. ئەمما كىچىك چوڭ بولۇپ 70 نەچچىدەك، مۇ ئاشۇ ئەتراپىدا بولغان ئۇرۇش. ئەمدى بۇ يەردە ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىلگىنى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە چىققىنى يەتتە ئىكەن. ئۇنداق دېگەندىكىن باشقا بولمىدى دېمەكچىچۇ ئەمەس. يەتتە قاتار بىز جىھاد قىلىپ، ئەمدى، ئۇرۇش قىلىپ چىقتۇق مەدىنەدىن سىرتقا. مانا نېمە قىلىمىز بىز؟ ھالىتىكى يەيمىز بىز چېكەتكىلەرنى. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە يەيمىز بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن چېكەتكىلەرنى نېمە قىلىمىز؟ يەيمىز. مۇشۇنداق جىھاد قىلغانتۇق دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، چېكەتكىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھالال. چېكەتكىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھالال. ئەمدى چېكەتكە دېگەن جارات، جارادۇن، جارادەتۇن دەيدۇ ئەرەبچىنىڭكى ئۆزىدە. چېكەتكە دېگەن گەپ ئۇيغۇرچىنىڭكى ئۆزىدە. بۇ چېكەتكىنىڭكى ئۆزىنىڭكى ھالال بولۇشى بىر ئىتتىپاق. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىچۇ كەلگەن. ئەمدى بىر نەرسىنىڭكى ئۆزى ھالال بولۇپتۇ، يېسىڭىز مۇباھ، ئەمما تەبىئىتىڭىز ئۇنى كۆتەرمەپتۇ، ئۇ ئۆزىڭىزنىڭ ئىشى. ئۇ ئۆزىنىڭ ئىشى، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئادەتلەنمىدىم، مەن بىزنىڭ رايوندا يېمەيدۇ، ئانداق بولغاندىكىن مەن يېمەيمەن، دېسەكچۇ بولىدىغان گەپ. ئەمما بۇنى ئاپىرىپ، كۆردۈڭلارمۇ، چېكەتكىنى يەيمىز دەپتۇ، مۇشۇنداقمۇ ئىش بولامدۇ بۇ؟ بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە بۇنداق ئىش يوق. چېكەتكىنى يەيدىغان ئىش يوق. ئەمما ئەرەبلەرنىڭكى، باشقا مىللەتلەرنىڭكى ئادىتىدە مانا چېكەتكىنى، بىر نەرسە كېرەكنى يەيدىغان بىر ئادەت بار. ئادەت بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئاللا تائالانىڭكى قۇرئاندىكى ئايەتكە ئاساسەن، مانا ئاللا تائالانىڭكى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بەرگەن بىر ھوقۇق بار. شۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەزى نەرسىلەرنى ھارام قىلىپ، بەزى نەرسىلەرنى نېمە قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھالالچۇ قىلغان. بۇنىڭ ھوقۇقى بار. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھالال دەپتۇ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام يەپتۇ. ئەمما سۈننەت ئېتىبارى بىلەن، يېسەك ياخشى، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەپتىكەن دەپ. ئەمدى مېنىڭكى خەلقىم، مەن ئۇ چاغدا بۇ بىزنىڭ مىللەت يېمەپتىكەن دېسىڭىز ئۆزىنىڭ ئىشى. ئۇ مەجبۇر ئەمەس. ئۇنىڭدىن باشقا جىق نەرسە بولسا شۇنى يەۋېرىڭ. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭ تەبىئىتى كۆتەرمىگەن ئاپىرىپ بۇ يەردە، ۋاي، مۇشۇنداق ئىش باركەن، ئانداقكەن دەپ، ما ئۇنداق گەپ سۆزلەر قىلىشقا دىققەتچۇ قىلىشچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمدىن رىۋايەت قىلغان ھەدىس. مانا بۇ ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىمنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمدە قالسا ئىككىنچى ۋە ئۈچىنچى دەرىجىدە تۇرىدۇ دەپ پۈتۈن مۇسۇلمان خەلقىنىڭكى ئۆزى ئېتىراپ قىلغان، تارىختىن بۇيان 1000 يىل ياكى ئېتىراپ قىلىۋاتقان نېمە ئۇ بىر كىتاب. ئەمما سىز بۇ كۈننىكى كىتاب، ئەمدى بۇخارىي ھەدىس دەپ نېمە قىلسا سىزگە بىر قىسىم ئۇ، سىز يوق ئادەم. ئۇ بۇ ئادەمنى ۋاتىلداپ ئۇنداق گەپ قىلىشىدىن ھەدىسنىڭكى ئىناۋىتى چۈشۈپ كەتكەن ئىش يوق. يەنە بۇ نېمە بۇ؟ بۇ گەپنىڭ ئۆزى بۇ كۆپۈك چۈپرەندە گەپ. بۇنداق گەپنىڭ ئۆزى تارىختا بۇ ئەمەس، يېڭىدا بولغان گەپ ئەمەس. ھەر ئاش سابىلنىڭ دەۋرىدىن كېيىن، ھەتتا ئۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۈستىدە شۇنداق گەپ چىقىپ كەپ كەتكەن. بۇ گەپنىڭ ئۆزى ئەھلى باتىل ۋە بەدمەزھەپلەرنىڭ ئۆزى جىق قىلغان. بۇ گەپ قېپ قالدى، گەپ قالدى، يەنى ھەق نېمە؟ ھەق. ھەق يوق، ھەق بويىچە بىلىۋېرىدۇ. نېمە قىلىدۇ؟ باتىلنىڭ ئۆزى قىلىۋېرىدۇ. ئۇ بىر مەزگىل ئۆزى ھايات ياشايدۇ، ياشىغاندىن كېيىن ياكى ئۆزىنىڭ نېمىسى بار، ياكى شۇنداق ئادەم تاپىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە گەپنىڭ ئۆزى، مانا نېمە قىلدى، مەن بازار تاپتىم دەپ مەلۇم دەرىجە قىلىپ قويىدۇ. ئۇ نېمە ئۇ؟ قالىدۇ، يەنە ھەقچۇ، ھەق بولۇۋېرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ھەدىس كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئانداق مۇنداق دەپ تىل تەگكۈزۈشكىچۇ بولمايدۇ. مەن تۆۋەندە كېلىدۇ. مەن مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بىر بالايىئاپەت. 27-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: چاقمايدۇ بىر مۇئمىننى، چاقمايدۇ، چېقىلمايدۇ. بىر مۇئمىننى بىر تۆشۈكتىن ئىككى قاتا چېقىلمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئمىننىڭكى قانداق بولۇشى توغرۇلۇق بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ تەلىمچۇ بېرىۋاتىدۇ. يەنى بىر مۇئمىن بىر يەردىن زەرەرگە، زىيانغا ئۇچرىغان بولسا، يەنە قايتىلاپ ئۇ مۇئمىننىڭكى ئۆزى شۇ ئىشنىچۇ قىلمايدۇ. بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاساسەنچۇ بۇنىڭغىچۇ قارىتىلىدۇ. يەنى بىر مۇئمىننىڭ ئۆزى، چۈنكى مۇئمىن بولغاندىكىن، پەيغەمبەر بولمىغاندىكىن، بۇ ھەرقانچە تەقۋا مۇئمىن بولۇپ كەتسىمۇ، بۇ مۇئمىننىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئۆزى تەجرىبە بىلەن نېمە قىلىدۇ؟ ياشايدۇ. تەجرىبە بىلەن ياشىغاندىكىن بىر قاتار بۇ ئىشنىڭكى قانداق بولۇشى ئالدىن ئۆتكەندىكىن، بۇنى تەجرىبە ئالغاندىكىن، يەنە قايتىدىن ئۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ ئىشنى قىلغان ئىشنى كاپىر قىلىدۇ. مۇناپىق قىلىدۇ. ئەمما مەن مۇئمىن، ئاللا بار بىر دەۋاتقان ئادەملەرنىڭ ئۆزى يەنە بىر قاتار زىيان تارتىپ تۇرۇپ، يەنە ئەينەن شۇ ئىشنىڭكى ئۆزىنى قايتىدىن تەكرارلاپ، مەن ئۇ ئىشنىچۇ قىلمايدۇ. بىر قاتار زىيان تارتقاندىكىن بولدى، ئۇنى قىلماسلىق كېرەك، ئۇنىڭ ئورنىغا باشقا ئىشنىچۇ قىلىش كېرەك، ئۇنىڭ ئىشىنىڭ دائىرىسى كەڭرى. بۇنى دەيدۇ. ئەمدى يەنە بەزى ئۆلىمالار بۇ يەردە مۇئمىننىڭكى ئۆزىنى بىر تۆشۈكتىن ئىككى قاتا چېقىلمايدۇ دېگىنى، يەنى مۇئمىننىڭكى ئۆزىنى مانا مۇشۇ دۇنيادا ئىسلامىي دۆلەتتە بولغان بولسا، ئىسلامىي دۆلەتنىڭكى ئالدىغا كېلىپ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئۆتكەزگەن جىنايىتىنىڭ جازا تارتىلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئاخىرەتتە، يەنى ئۇ دۇنيا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا دوزاخقا كىرىپ، مۇنداق ئازابلىنىدىغان ئىشچۇ بولمايدۇ دېگەن گەپ دەپ، بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ قارىتىدۇ. ئەگەر ئۇنى قاراتساقمۇ، ئۇمۇ نېمە؟ دۇرۇس. يەنى، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مۇئمىنلارنىڭكى، مانا مۇشۇ بىزنىڭكى داۋا مەسىلىسى دەيلى، يا ئۇ مەسىلە، بۇ مەسىلە دەيلى، مانا بىزنىڭكى مۇشۇ ھاياتىمىزدىكى مەسىلىنىڭكى ئۆزى بىزگە ئالاھىدە نېمە بۇ؟ ئۆرنەك، يەنى بىر گۆھەرنىڭكى ئورنىدىچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن بىزنىڭكى مۇشۇ ئىشلىرىمىزنىڭ ئۆزى ھازىرغىچە ئەمەلگە ئاشمايدۇ؟ نېمە ئۈچۈن زىيان تارتىپ تۇرىمىز؟ ئۇنىڭ ئۈچۈن بىز قايتىدىن ئويلىشىپ، بۇنىڭغا قارىتا يەنە داۋاملىق ئىشنىڭكى ئۆزىنى قىلىۋەرمەي، ئۇنى يەنە قىلىدىغان بۇ ئىش بولمىغاندىكىن، مۇۋاپىق بولمىغان، شارائىتقا مۇۋاپىق ئەمەسكەن ياكى نېمە ئەمەسكەن يا ئىمكانى يوقكەن، ئۇنداق بولغان دەرھال شۇنى قىلىمەن دەپ زىيان تارتىپ تۇرۇۋەرمەي، قانداق قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن باشقا ھەر ئىشلار بار. مانا شۇ ئىشنى قىلساقچۇ بولىدۇ ئەمدى. بولۇپمۇ مانا بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىگە ئاجايىپ ماس كېلىدىغان، بىزنىڭكى شۇ، بولۇپمۇ ھازىرقى بىز ئۇيغۇرلارغا نىسبەتەن بەك ماس كېلىدىغان نېمە ئۇ؟ ھەدىس ئەمدى. گويا ھازىرقى دەۋردىكى مۇشۇ بىزلەرگە دەپ بەرگەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتقاندەك دەۋاتقان گەپ ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى. ئەمدى لا يۇلداغۇل مۇئمىن. لەدەغە يەلدەغۇ دېگەن چاقتى دېگەن گەپ، يۇلدەغۇ، مەجھۇل ئەنە. 28-ھەدىس. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۈچ ئادەم بار. گەپ قىلمايدۇ بۇ ئۈچ ئادەمگە ئاللا تائالا قىيامەت كۈنى، ۋە ئۇلارغا نېمە قىلمايدۇ، قاراپمۇ قويمايدۇ ۋە ئۇلارنى ھېچقانداق گۇناھنىڭكى ئۆزىدىن پاكىزلىمەيدۇ. ئۈچ تۈرلۈك ئادەم بار دەيدۇ. ئاللا بۇلارغا ھەرگىز گەپ قىلمايدۇ. ھەم بۇلارنىڭكى ئۆزىگە ئاللا قارىمايدىكى، رەھمەت قىلمايدۇ. ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى ھېچقانداق گۇناھ، مەن ئەپۇ قىلىمەن دەپ دېسىمۇ، ئاللانىڭكى ئەپۇ، راھمان، رەھىم سۈپىتى بار. بۇنى ئۇلار ئەپۇچۇ قىلمايدۇ. ھەم مەغپىرەتمۇچۇ قىلمايدۇ. ھەم گەپمۇچۇ قىلمايدۇ. ئۇ قاۋۇ، ئۇلار ئۈچۈن باردۇر ئازابۇن ئەلىم بار. ئۇلارغا دوزاختىن ئىبارەت بولغان قاقشاتقۇچ ئازابچۇ بار. دەيدۇ. ئۇ قاۋۇ دېسە، بىرىنچى، رەجۇلۇن ئەلا پەززى مائىن بىل پالاتى يەمنەئۇھۇ مىن ئىبنى سەبىل دەيدۇ. ئۈچ ئادەمنىڭ بىرى، بىر ئادەمدۇر، بىر ئوشۇق سۇنىڭكى ئۈستىگە بولغان بىر ئادەمدۇر. نەدە؟ باياباندا. يەنى چۆل، جەزىرە، باياباندا. ئۇ يەردە سۇ يوق، نېمە يوق. ئەمما ئۇ ئادەمنىڭ يېنىدا نېمە بار؟ ئۆزى ئىچىدىغان، ئۆزى تەرەت ئالغىلى ئېشىپ قالغۇدەك سۇچۇ بار، جىق. مانا بۇنى نېمە قىلدى بۇ ئادەم؟ بۇ سۇنىڭكى ئۆزىنى مانا ئىبنى سەبىلدىنكى، يەنى يەنە بىر ئېھتىياجى بولغان مۇساپىر ئادەمنى سوراپ تۇرسىمۇ، ئۇنى توسىدۇ، بەرمەيدۇ. مانا مۇشۇ ئادەمگە ئاللا تائالا گەپمۇ قىلمايدۇ، قارىمايدۇ ۋە ئۇلار ھەرقانچە ۋە گۇناھىنى ئەپۇ قىلسا دەپ ئاشتاق قىلسىمۇ، ئاللا گۇناھىنى قىلمايدۇ، ئەپۇچۇ قىلمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ ئېھتىياجى بولسىغۇ، ھامان قىلىپ بەرمىسە بىر گەپ. ئەمما ئېھتىياجىدىن ئېشىپ تۇرغان مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ئايادا ئېھتىياجى بولغان، مەن سۇ ئۇسساپ كەتتىم دەپ تۇرغان، يالۋۇرۇپ تۇرغان ئادەمنىڭ بەرمىگەنلىكىنىڭ ئۆزى، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى قەلبىدە رەھمەت ۋە رەھىمدىن ئىبارەت بولغان ئىنسانلىق ھېچقانداق بىر نەرسە يوقكەن دېگەن گەپ. بۇ ئادەمنىڭ قەلبى نېمە ئىكەن؟ شاقاۋەت تاشتىنمۇ قاتتىقكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن، مانا، ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ ئادەمگە شۇنداق جازانىچۇ بېرىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ قەلبىدە كىچىككىنە بىر نېمە بولغان بولسا، ئۇ چاغدا ئىچىنى ئاغرىتىش، مانا مۇشۇنداق بولغان بولسا، قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ دەرھاللىققىچۇ بېرىدۇ، بېرىدۇ. چۈنكى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، لا يەرھەم، لا يەرھەمۇللاھۇ، يەنى، لا يەرھەم مەن لا يەرھەم. يەنى، رەھىم قىلمىغان كىشىگە رەھىم قىلىنمايدۇ. لا يۇرھەم مەن لا يەرھەم. رەھىم قىلمىغان كىشىگە رەھىم قىلىنمايدۇ. يەنى ئىنسانلارغا بىر ئادەم ئىچىنى ئاغرىتىپ بىر نەرسە بەرمىگەن كىشىگە ئاللا رەھمەت قىلمايدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. ئۇنىڭ ئۈستىگە ھەممە مۆمىننىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ئۇخۇۋەت، ھەممىسى قېرىنداش دېگەن، مانا مۇشۇنداق نېمىلەر بار، ئىسلام دىنىمىزنىڭكى كۆرسەتمىسى بار. مانا بۇ ئادەمنىڭ قەلبىگە ئۇ نەرسە كىرمىدى دېمەك، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى شاقاۋەتتىن ئىبارەت بولغان، بەدبەختلىكتىن ئىبارەت بولغان نەرسە ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا بار دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا بۇ ئادەمگە مانا ئاللا تائالا گەپ قىلماي دوزاخقا ئەكىرىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. يەنە بىر ئادەم باركەن. ئىككىنچى، بىر ئادەمكى سېتىپتۇ، بۇ ئادەم بىر ئادەمگە بىر مالنى سېتىپتۇ. ئەسىردىن كېيىن. سېتىش جەريانى مۇنداق سېتىپتۇ. قەسەم قىپتۇ بۇ ئادەم، ئاللا تائالاغا جەزمەن ئالدى بۇ ئادەم بۇ مالنى مانچە كويغا. ئوي، مانچە كويغا دەپچۇ، ئالدىم مەن مالنى دەپچۇ نېمە قىپتۇ، قەسەم قىپتۇ، ئۇنىڭدىن كېيىن تەستىق سېپتۇ. بۇ ئادەم ئۇ ئادەمنىڭكى گېپىگە نېمە قىلىپ تەستىق قىپتۇ؟ ھە، راستكەن. بۇ ئادەم قەسەم قىلىۋاتقان كۆردۈڭمۇ، بۇ ئادەم سالاپەتلىك، مۇنداق تۇرىدۇ. ۋاي، رەسمىي قەسەم قىلىۋاتىدۇ، رەسمىي 10 كويغا ئالغان ئوخشايدۇ. دەپ، ئاپىرىپ، ۋاللاھى بىللاھى مەن 10 كويغا ئالدىم. ھېچقانداق شەك يوق، دەپ، ئاشتاق قىلىپ بۇ ئادەم ئاپىرىپ تەستىق قىلىپ، ئاندىن كېيىن بۇ مالنىڭكى ئۆزىنى ۋاھالەنكى بۇ ئادەم بۇ مالنىڭ ئۆزىنى ئاش پۇلنىڭكى غەيرىگە ئالغان. يەنى 10 كويغا ئالمىغان، بەش كويغا، تۆت كويغا، ئالتە كويغا ئالغان. مانا مۇشۇنداق تۇرۇپ ئۇ ئادەم ئا گەپنى قەسەم قىلىش ئارقىلىق بۇنى 10 كويغا سېتىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئاللا تائالا ھەم گەپ قىلمايدۇ، قارىمايدۇ. بۇلارغا كىم بار؟ بۇ ئادەمگە مەن ئازابۇن ئەلىم بار دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ما ئادەم ئا ئادەمنىڭكى ئىشەنچىسىنى ياغىچۇ قويدى. يا ئالدىدى، يالغانچىلىق قىلدى، كاززاپلىق قىلدى، كۆز بويامچىلىق قىلدىدىن ئىبارەت بولغان، مانا ئۆزىنىڭكى، مېنىڭكى ئىمانىم بار دەپ شەكلىي جەھەتتە مانا ئانى بىلدۈرۈپ تۇرغاندىكى مۇئمىن مۇسۇلمانلىق ئېتىبارى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئۆزى ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىنى قاراپ تۇرغانلىق تەقەززا قىلىدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئادەم ئاشتاق قىپ تۇرسىمۇ، لېكىن ئۇ ئادەم كىچىككىنە بىر مەنپەئەتنى دەپ، كىچىككىنە بىر مەنپەئەتنى دەپ، مانا بۇنى ساتقاندىن كېيىن، دېمەك، بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان يوق دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مانا بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا ئاللا تائالا بۇنىڭغا رەھمەت قىلماي، گۇناھىنى ئەپۇ قىلماي، ئاپىرىپ دوزاخقا كىرگۈزىدۇ. ئەمدى دوزاخقا كىرگۈزگەندىن كېيىن، دوزاختا مەڭگۈ قالامدۇ؟ ئەگەر ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا رەسمىي ئىمان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەلۇم مۇددەت شۇنىڭكى جىنايىتىنى تارتىپ، جازاسىنى تارتىپ، ئاندىن كېيىن جەننەتكە چىقىدۇ دەيمىز ئەمدى. مەڭگۈ قالمايدۇ. ئەمما بۇ ئادەم ماشۇ ئىشنى قىلىشنىڭكى ئۆزىنى ھالال سانىغان بولسا، دىندىن چىقىدۇ. دىندىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مەڭگۈچۇ قالىدۇ. ئەمما ھالال سانىماپتۇ، ئەمدى بىر ئۆزىنىڭ نەپسى تارتىپ مۇشۇنداق ئىشنى قىلغان بولسا، گۇناھ كەبىرە بولغان بولىدۇ. ئەگەر تۆبە قىلمىغان بولسا، ما دۇنيانىڭ ئۆزىدە، ئاخىرەتكە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، دوزاخنىڭ ئۆزىدە، مانا، مەلۇم مۇددەت كۆيۈپ، ئۇنىڭدىن كېيىن جەننەتكە چىقىدۇ دەيمىز ئەمدى. يەنە بىر ئادەم باركەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بەيئەت قىپتۇ، ئۇ ئادەم نېمىگە؟ بىر ئىمامغا. بىر ئىمامنىڭكى ئۆزىگە بەيئەت قىپتۇ. ئەمدى بەيئەت دېگەن نېمە؟ بۇ بىر قانچە قاتا دېيىلدى دەرسنىڭ ئۆزىدە. ئەمدى بايا يۇبايۇ مۇبايەتەن. ئەزى بايا يەبىئۇ بەيئەن دەيدۇ ئەرەبچىنىڭ ئۆزى ساتتى. ساتتى دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا ئالغۇچى ئادەم پۇلنى بېرىپ، ساتقۇچى ئادەمدىن مالنى ئالدى دېگەن گەپ بولىدۇ. يەنى تېگىشتۈردى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم بەيئەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ما ئادەم بىلەن باشلىق بولغان، بەيئەت قىلغان ئادەم ئوتتۇرىسىدا بىر نەرسە ئېلىپ تېگىشىدۇ. بۇ مەنىۋى بىر ئوخشاتقانلىق، شۇڭا بەيئەت دەپ ئاتىلىشى شۇ. يەنى بۇ ئادەم نېمە دەيدۇ؟ سىزنىڭ گېپىڭىزگە نېمە دېسىڭىز مەن قوشۇلىمەن، ماقۇل دەيمەن، سىزنى قوغدايمەن، شۇ بويىچە ھەرىكەت قىلىمەن دەيدۇ. بۇنىڭغا قارشى بۇنى ئادەم ئاغزىنىڭ ئورنىغا ئادەمنىڭ گەپنى بەردى. بەرگەندىن كېيىن بەيئەت ئالغان ئادەم بۇنىڭ قارشىلىقىغا نېمە دەيدۇ؟ سەن ماشۇنى قىلساڭ، ئۇ چاغدا مەن سېنىڭكى قوغدايمەن، ھەر قانداق بالا-ئاپەت، مۇسىبەتنى ھەممە ئىشىڭغا قارايمەن دېگەن بۇ شۇ گويا مانا بۇ بەيئەت بولغان بولدى، بۇ ۋەدە، ئەھدە دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ ئۆزى بىر باشلىققا بىر ئەھدە قىپتۇ، ۋەدە قىپتۇ. ۋاي باشلىق، توغرا، مەن سېنىڭ سەپتە تۇرىمەن، سېنىڭ قاتاردا تۇرىمەن، توغرا بولغاندىن كېيىن قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان مۇشۇنداق جامائەت، بىرلىك بولغاندىن كېيىن دەپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇنى قىلىشتا بەيئەت قىلماپتۇ بۇ ئادەم ھېلىقى باشلىققا پەقەت دۇنيانى دەپ. دۇنيانى دەپ مۇشۇنداق نېمە قىپتۇ؟ بەيئەت قىپتۇ. ئەسلى بەيئەت ئىسلامىي تەلەپپۇز بولۇپ، بۇ ئىسلامىي تەلەپپۇزنىڭكى ئۆزىدە بۇ بەيئەت ئالدى قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى دىننىڭ مەنپەئەتى ئۈچۈن قىلىنغان بەيئەت بۇ. مانا ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن. ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن قىلىنغان بەيئەت. ئەمما بۇنى دۇنياۋى مەنپەئەت ئۈچۈن قىپتۇ. دۇنيا ئادەمنىڭكى دېيىش ماماقۇل دەپ گەپ، بۇ يەردە ئىللا قول بېرىش نېمە ئەمەس. قول بېرىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولغان بولسىمۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە قول بەرمىسىمۇ ئاغزىدا دېيىشىپ، سۆزلىشىپ، ئاشۇ ماقۇل دەپ، ئاشۇنداق قىلغاننىڭ ئۆزى بەيئەت شۇ. يەنى ئەھدى دېگەن شۇ. مانا مۇشۇنداق قىلىشىپ، ئاشۇنداق قىلىشتا ما ئادەمنىڭكى، مەسىلەن، پۇلى بار، يا ئابرۇيى بار. ما ئادەمنىڭ تەرىپىدە تۇرسام، مەن مېنىڭكى ھۆرمىتىم ئاشىدىكەن، يا پۇل تاپىدىكەن، پۇلنى جىق بېرىدىكەن، ياكى نېمە قىلىدىكەن، مۇنداقكەن، ياكى ھوقۇقى جىقكەن، ياكى نېمىدىكەن دەپ، مۇشۇنىڭ ئۈچۈن قىلغان بولسا، بۇ مۇئمىن مۇسۇلمان تۇرۇپ. ئەمدى ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئىمامنىڭ ئۆزى بۇ ئادەمگە شۇ ئەھدىدىن، يەنى شۇ ئادەمگە نېمە قىپتۇ؟ مەن سىلىنى قوغدايمەن دېگەندەك، ئادەمنىڭ ئۆزى، ئىمام باشقا بولغان ئادەمنىڭ ئۆزى راست دېگەندەك، ئادەمنى قوغداپ، ۋاي، ئۇ خەۋەر ئېلىپ، ئەھۋالىدىن ناھايىتى ئوبدان قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇ ئادەم بەرگەن ۋەدىگە ۋاپا قىپتۇ. ۋاي، ياخشى ئادەم ئاشتىن قوڭدىن مېڭىپتۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئىمامنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ئاش دېگەن ئۆزى كۈتكەن نەرسىنى ئۆزىنى چۈشۈپ بەرمەپتۇ. يا بېرەلمەپتۇ. بېرەلمىگەن بولسا، ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ ئۇنى ۋاپا قىلماپتۇ. ۋاپا قىلماي، دەرھاللا ئۇنى يۈز ئۆرۈپ، ئىككىنچى بىر يەرگە كەتكەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىگە ئاللا تائالانىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتتا گەپمۇ قىلمايدۇ، ھەم قاراپمۇ قويمايدۇ. بۇلارغا ئازابۇن ئەلىمچۇ بار دەيدۇ. مانا مۇشۇ ئۈچ تۈرلۈك ئادەم. ئۇنداق بولغاندىكىن، بىز بولۇپمۇ بۇ ئۈچىنچى تۈرلۈك ئادەملەرگە ھازىرقى ئەھۋاللارغا نىسبەتەن بىزنىڭكى مۇشۇ داۋا ۋە ئىشلىرىمىزنىڭكى ئۆزى، باشقا ئىشلارنىڭ ئۆزى جەزمەن بىرلىشىش بىلەن بولىدۇ. بۇ بىزنىڭكى بۇ ۋەتىنىمىز ۋە بىزنىڭكى بۇ دىنىمىزنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ شەخسىي ئىشى ئەمەس. بۇ يەردە شۇ نەچچە ئادەم بولغان بولسا، ئىشلى شۇ يەردە ياشىغان بولسا، شۇ ئادەمنىڭ ئورتاق نېمىسى ئۇ نەرسە. بۇنىڭ ئۈچۈن قانداق كىرىشىمىز كېرەك؟ ھەممىمىز بىر يەرگە ئۇيۇلتاشتەك ئىتتىپاقلىشىپ بىرلىشىشىمىز كېرەك. بۇ يەر پارچىلىنىش بىلەن ئىش ھەل بولمايدۇ. چۈنكى ئالدىمىزدا ھەر چوڭ تاغلار بار. بۇنىڭ ئۈچۈن ھەر ئادەم ئۆزى پارچە-پارچە قالغان ۋاقىت ئۆزىدە كۈچ بۆلۈنۈپ كېتىدۇ. بۆلۈنگەن ۋاقىت ئۆزىدە دېگەن غايىگىچۇ يەتكىلىچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا مۇشۇنىڭ ئۈچۈن رەسمىي شۇنىڭكى تەرىپىدە تۇرغان، شۇ ئىشلارنى قىلىۋاتقان ھەقىقىي تەقۋا مۇتتەقى مانا كىشىلەر بولغان، قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللانى ئاساس قىلغان بىر تۈركۈم ئىنسانلارنىڭكى ئەتراپىغا رەسمىي ئۇيۇشۇپ، شۇ بويىچە ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. ئەگەر بۇنىڭغا قارشى بىز ماقۇل دەپ ئەھدە يۈرۈپ، ئۇنىڭدىن چىقىپ كەتكەن بولساق، ئۇ چاغدا چوڭ بىر خاتالىقتىن ئىبارەت بولغان بىر خاتالىقنى ئۆتكەزگەنچۇ بولىمىز. بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. بىز ئەمدى ۋەدە قىلدۇقمۇ؟ ئۇ چاغدا ھەر بىر ئادەمنىڭ ئۆزى ۋەدە ئالمىساقمۇ، ئاشۇ يەردە تۇرغانلىق، ماقۇل دېگەنلىك، ئاشۇ يەردە نېمە قىلغان ئۆزى ۋەدە شۇ. بۇنى چوق قىلىشىمىز كېرەك. ئەمدى مەن قۇرئان ھەدىسنى ئاساس قىلمايدىغان ئادەم. مەن باشقا بىر سىستېما بىلەن، باشقا بىر پىكىر ياكى ئىدېئولوگىيە ئاساس قىلىپ مۇشۇنداق قىلىدىغان ئادەم. مەن مۇشۇنى تاللايمەن، سىز ئۆزىڭىز ئىختىيارى. ئۇ چاغدا قانداق قىلسىز ئۆزىڭىز ئىشى. ئەمما بىز، مەن مۇشۇنداق تونۇش، مۇشۇ چۈشەنچە، مۇشۇ ئىدېئولوگىيەدە تۇرىمىز. بۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلساق، مانا ئۇ دۇنيا، بۇ دۇنيانىڭ ئۆزىدە بىز پايدىنىڭ ئۈستىدە بولىمىز. ئەگەر ما دۇنيادا دېگەندەك ئاشۇ ئەمەلگە ئېشىپ قالسا، مانا پايدىنىڭ ئۈستىگە پايدا. ئەگەر بۇنىڭ ئۈچۈن ئەمەلگە ئېشالماپتۇ، يەنە شۇنىڭدا ئۆلۈپ كېتىپتۇ، يەنە بىز يەنە پايدىنىڭ ئۈستىدە. يەنە ياكى ئۆلۈپ كېتىپ بۇ يولنىڭ ئۈستىدە، يەنە پايدىنىڭ ئۈستىگە شېھىت بولىمىز، ئۇتتۇردا جەننەتكە كىرىمىز، ئاللانىڭ مۇكاپاتى ئۈچۈن ئېرىشىمىز. بىز مانا ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىز مۇشۇ ئىدېئولوگىيەنى، مۇشۇ ئىدىيەنى ئاساس قىلىدىكەنمىز، جەزمەن بىز نېمىنىڭ ئۈستىدە بولىمىز؟ پايدىنىڭ ئۈستىدىچۇ بولىمىز. بولمىسىچۇ؟ يوق. ما دۇنيادا ئەگەر ئەمەل ئېشىپ قالسا، ماقۇل، مۇستەقىل، ۋاي، بولدى دەيمىز. ھە، بولدى شۇ. ما دۇنيالىق ئىشىمىز قالغان مىللەتلەردەك ياشايدىغان گەپ. ئەمدىچۇ؟ ھە، ئۇنىڭدىن باشقا ئۇ دۇنيادا چاتاق. سىزنىڭ ھاياتىڭىز بۇ دۇنيا ئەمەس. تېخى ھاياتىڭىزنىڭكى، مانا، نەچچە مىڭ ھەسسىسى تېخى ئا دۇنيادا بار. بۇ دۇنيادا مەلۇم مۇددەت 60-70 يىل ياشايسىز. ئېشىپ كەتسە 90-100 يىل. 90، 80، 70، 80 ياش ئېشىپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى ھايات دەپ ياشىدى دېگىلىمۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزى ھېلى ئاغرىپ، يەنە نېمە قىلىپ لەززىتىمۇ قالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە يەنە؟ ئاخىرى شۇ يەرگە بارىسىز. بارىدىغان يېرىڭىز شۇ، شۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز نەگە بىلەن، كىم بىلەن، قانداق كىشىلەر بىلەن مېڭىشىمىز، قانداق ئىدېئولوگىيە ۋە قانداق پىكىرنى ئاساس قىلىشىمىزغا دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، 29-ھەدىس. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىككى پۈۋلەشنىڭكى ئوتتۇرىسىدا باردۇر 40 ۋا دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمدى بۇ يەردە بۇ گەپنىڭكى ئۆزىدە، ما گەپنى بەينە نەفخەتەين ئەربەئۇن دېگەن گەپنىڭ ئۆزى مۇتلەق مۇشۇ گەپنى دەپلا تۇرغان ئەمەس بەلكىم. بۇنىڭكى ئالدى كەينى جىق گەپنىچۇ دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ ئىچىدىن ئەبۇ ھۇرەيرىنىڭكى مېنى زېھنىدە قېلىپ قالغىنى ھەم ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما خەلققە، ما ئۆزىنىڭ شاگىرتلىرى تابىئىنغا دەپ بەرگەننىڭكى ئېھتىياجىغا ئاساسەن مۇشۇ دەپ بېرىپتۇ ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى سۈرىنىڭكى ئوتتۇرىسىدا باردۇر 40 ۋا دەپتۇ. يەنى ئاللا تائالا پۈتكۈل كائىناتنى مانا ئۇنىڭكى ئەجىلى يېقىنلىشىپ قالدى. ئەجىلى يېقىنلىشىپ قالدى، يەنى قىيامەت يېقىنلىشىپ قالدى دېگەن گەپ. قىيامەت يېقىنلىشىپ قالغاندا بۇ ئاللا تائالا بۇ قىيامەت يېقىنلاشقاندا قىيامەتچۇ قىلدى. سائەت دەيدۇ ئەرەبچىدە. يەنى سائەت دېگەن گەپ، يەنى پۈتكۈل كائىناتنىڭكى ياشاش ۋاقتى توشتى. ئۆلىدىغان ۋاقتى كەلدى دېگەن گەپ. سائەت ۋاقىت دېگەن گەپ. ئاندىن بۇ قىيامەت دەيمىز، سائەت دەيدۇ ئەرەبچە قۇرئاندا ھەم ھەدىستە. بۇنى سائەت دەپ، ئەمدى بىزنىڭ ئۇيغۇردا قىيامەت دەپ ئاتىلىدۇ. يەنى ھەممە نەرسە قوپىدىغان بىر ۋاقىت دېگەن گەپ، ئىككىنچى سۈرىگە قارىتىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ جەزمەنچۇ بولىدۇ. بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بۇ چوڭ پەيغەمبەرنىڭكى پەرىشتەنىڭ ئۆزىنى، تۆت پەرىشتە بار، ئۇنىڭكى بىرسى بولغان ئەزرائىلنى، ئىسراپىلنى بۇنىڭغا نېمە قىلىقلىق؟ ئاللا تائالا بەكىتىكلىك. مەخسۇس شۇ سۇرنى تارتىدۇ دەپ. بۇنىدا بىرىنچى قېتىم سۇر تارتقان ۋاقتىمىزدا پۈتكۈل مەۋجۇدات ھەممىسى ئۆلىدۇ. ھەممىسىچۇ نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. ئاللادىن باشقا ھەممە نەرسىچۇ ئۆلىدۇ. ئەمدى بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام ياكى قالغان نېمىلەر دەپ بار. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن قوپسام، ئۇ مۇسا ئەلەيھىسسالام تۇرۇپ تۇرىدۇ دەپ، ئۇ بىر باشقا بىر مەزمۇن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئۆلگەندىن كېيىن بىر مۇددەتتىن كېيىن ئاللا تائالا يەنە بۇيرۇق قىلىپ، ئىككىنچى قېتىم ئۇ سۇرنىڭكى ئۆزىنى بۇ يەردە تارتىدۇ. ئەمدى تارتىدۇ دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا، ئەرەب تىلىنىڭ ئۆزى نەپخە، پۈۋلەيدۇ. يەنى مۇشۇنداق نەرسىنى ئۆزى پۈۋلەيدىكەن. ئەمدى ئىككىنچى قېتىم يەنە پۈۋلەيدىكەن. ئەمدى بۇ سۇرنىڭكى ئۆزى، سۇر دەيدۇ. بۇ سۇرنىڭكى ئۆزى ئەرەبچە تىل. ئەرەبچە تىلدا بۇ سۇرنىڭكى ئۆزى نېمە دەيدىغانلىقىنى ئەرەبلەر ئۆزى بىلىدۇ. بىز تەرجىمە قىلىش ئارقىمىدۇق. نېمە قىلغان، چالىدىغان نەرسىنىڭ ئۆزى شۇ. بۇ سۇر. بۇ ما دۇنيادىكى سۇرنىڭ نېمىسى شۇ. ئەمما بۇ سۇرنىڭكى ئۆزى، مانا ئىسراپىل ئەلەيھىسسالام تۇتۇپ تۇرغان بۇ سۇرنىڭكى ئۆزى شۇمۇ؟ شۇنىڭغا ئوخشامدۇ؟ ياكى ئوخشىمامدۇ؟ ياكى قانداقراق؟ ئۇنىڭكى مەلۇم بىزگىچۇ يوق. پەقەت مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىدە مۇشۇنداق دەپ تەسۋىرلەپ، مۇشۇنداق دەپ دەپتۇ. دېگەندىكى بىزنىڭكى بۇنىڭكى راست ئىكەنلىكىنى نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئىشىنىمىز. دېدىلەر، بۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى شاگىرتلىرى بولغان جىق شاگىرتلىرىگە دەپتىكەن. دېگەندىكىن، يا ئەبۇ ھۇرەيرە، 40 كۈنمۇ ئىككى سۇرنىڭ ئارىلىقى؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى ئەبۇ ھۇرەيرە، ئەبەيت، ئۇنىمايمەن ئۇنىڭغا دېدى. دېگەندىكىن دېدىلەر، 40 يىلمۇ دەپتى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇنىمايمەن ئۇنىڭغىمۇ. دېگەن دېدىلەر، 40 ئايمۇ؟ دېگەندىكىن ئۇنىڭغا ئۇنىمايمەن دەپتۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ ئەبۇ ھۇرەيرە؟ يا 40 كۈن، ياكى 40 ھەپتە، يا 40 يىل دېمەي دېسە، چۈنكى 40 دېگەنلىكىنىڭكى بىلىش ئېنىق. ئەمما يىل دېدىمۇ، بۇ ئەبۇ ھۇرەيرىنىڭ بەلكىم ئاشتاق يادى چىقىپ قالغان مۇنداق بىر بولۇشى مۇمكىن بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى دېمىگەن بولۇشى مۇمكىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ساھابىنىڭ ئۆزى سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇبھەم قويغان بولۇشى مۇمكىن. ئاللا تائالا پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىككى سۇرنىڭكى ئارىلىقىنىڭكى ۋاقتىنىڭكى ئۆزى 40 بولىدىغانلىقىنى بىلدۈرگەن بولۇشى مۇمكىن. بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يا 40 كۈن، يا كۈن، يەنىكى، تەميىز دەيمىز ئەرەبچىدە، يا يىل، ياكى ئاي، ياكى كۈننىڭكى دېمەسلىك سەۋەبىچۇ مانا مۇشۇ. ئەمدى ئۇنىمايمەن دەپ، مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە يابلا. ۋە چىرىيدۇ. ھەر قانداق نەرسە ئىنساندىن نېمە قىلىدۇ؟ چىرىپ كېتىدۇ. ئىنسان ئۆلگەندىن كېيىن ياكى نورمال ئۆلسە قانداق ئۆلۈشتىن قەتئىينەزەر، ئۆلگەندىن كېيىنلا، يەرگە قويغاندىن كېيىنلا ھەممە نەرسە چىرىپ كېتىدۇ. ھېچقانداق ئىنسان چىرىمايدىغان ئىنسان يوق. پەقەت كىم چىرىمايدۇ؟ پەيغەمبەرلەر. ئەڭ بىرسىكى شېھىتلەر بۇلار چىرىمايدۇ. ئۇنىڭ بەدىنى چىرىمايدۇ. چۈنكى ئاللا تائالا پەيغەمبەرلەرنىڭكى ۋە شېھىتلەرنىڭكى جىسمىنى يېيىشنى، ئىنساننىڭكى زېمىننىڭ جىسمىنى نېمە قىلدى؟ ھارام قىلدى. بۇ توغرىلىق نېمە بار؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مانا بۇنىڭدىن باشقا ئىنساننىڭكى ھەممىسى چىرىپ، ئۇ يەردە قۇرت يەپ، ھېچقانداق نەرسە يوق قالمايدۇ. لېكىن ئىنساننىڭكى ئاشۇ قورۇقىنىڭكى ئۇچى بار. ئەجەب دەيدۇ. يەنى زەنەب دېگەن ئىنساننىڭكى ئومۇرتقىسى بار. ئومۇرتقىنىڭكى ئۇچىدىكى ئاشۇ نەرسە قورۇقنىڭكى ئۆزىنى زەنەب دەيدۇ ئەرەبچىدە. قوينىڭكى مۇنداق نېمىسى بارغۇ، يەنى ئۇزۇن كالىنىڭكى نېمىسى زەنەب دەيدۇ. قورۇقى. قورۇقىنىڭكى ئۇچىدا كىچىك بىر نەرسە بار، بىزنىڭ كۆزىمىز بىلەن كۆرمەيدىغان ناھايىتى نېمە كىچىك. بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەجەب دەيدۇ. مانا پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى سېسىپ تۈگەپ، پەقەت شۇ نەرسە نېمە قىلمايدۇ، چىرىمەيدۇ. شۇ نەرسە شۇ قېلىپ قالىدۇ. بۇ نەرسە نېمىگە ئوخشايدۇ؟ ئۇرۇققا. يا بۇغداي، يا تېرىقنىڭ ئۇرۇقىغا ئوخشاش، بەلكى ئۇنىڭدىنمۇ كىچىك بىر نەرسىچۇ بار ئەمدى ئىنساننىڭ ۋۇجۇدىدا. شۇ نەرسىچۇ قېلىپ قالىدۇ. ئۇ نەرسە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ چىرىمايدۇ. بۇ تۇرۇپ قالىدۇ. مانا فىھى يۇرەككەبۇل خەلقۇ. مانا بۇ قورۇقنىڭكى ئاش كىچىككىنە ئاش نەرسىسىدە مانا تەركىب قىلىنىدۇ خەلقنى. شۇ مەۋجۇداتنى قايتا ياراتقان ۋاقىت ئۆزىدە شۇنى ئاساس قىلىپ، شۇنى قوراشتۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ يارىتىلغان گەپ. مانا يارىتىلغان. قانداقكىن، مانا بىز مانا زېمىننىڭكى ئۆزىگە ئۇرۇق چاچساق يا بىر نەرسە ئۇرۇقىنى قويساق، شۇ ئۇرۇقتىن ئاندىن كېيىن بۇغداي، قوناق، ھەر خىل مەھسۇلاتلار نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقىدۇ. مانا بۇ كىچىككىنە بىر نەرسە. شۇنىڭدا يوغان بىر نەرسە چىققاندەك، ئىنساننىڭكى ئاش قورۇقىنىڭكى ئۇچىدىكى شۇ ئەجەبتىن ئىبارەت بولغان نەرسە بۇ يېمىگەندىن كېيىن، مانا شۇ نەرسىنىڭكى ئۆزى شۇ يەردە تۇرۇپ، ئاللا تائالا ئىككىنچى سۇرنى ئىسراپىل ئەلەيھىسسالام بۇرىغان ۋاقىت ئۆزىدە شۇ يەردە كۆكلەپچە چىقىدۇ. بۇ تەس ئەمەس. بۇ بىزنىڭ ئەقىل ئۆتمەيدىغان نەرسىچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن چۈشۈرۈلىدۇ، ئاللا تائالا ئاسمان تەرەپتىن بىر يامغۇرنى چۈشۈرىدۇ. يامغۇر چۈشۈرگەندىن كېيىن مەن ئۆسىدۇ بۇ ئىنسانلار قانداقكى ئۆسىدۇ ئوت ياش. يېشىللىق ئوت ياشنىڭكى ئۆسكەندەك، مانا قانداقكى سۇ قويساق، ئا نەرسە ئۆزى كۆكلەپ ئۆسكەندەك، مانا ئىنسانلارنىڭكى قورۇدا قېلىپ قالغان ئاش نەرسىنىڭ ئۆزى، مانا شۇ يەرگە سۇ يامغۇرنى، بۇ يامغۇرنىڭ ئۆزى بەلكى مۇشۇ يامغۇر بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، باشقا بىر يامغۇر بولۇشى مۇمكىن. مانا بۇ يامغۇردىن ئىبارەت بولغان بۇ نەرسە ياغدۇرۇپ، شۇنى ياغدۇرۇش ئارقىلىق بۇنىڭدىن ئىنسانلار ئاندىكى نېمە چىقىدۇ؟ ئاشۇ زىرائەتنىڭكى ئۆزى، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى شۇنداق كۆكلەپ چىققاندەك، ئىنسانلارمۇ شۇنداق نېمە قىلىدۇ؟ كۆكلەپچە چىقىدۇ. ئىككىنچى سۈرنىڭكى ئىشىچۇ بۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ گەپنىچۇ دېگەن. يەنى دېمەك، بىرىنچى سۈر بىلەن ئىككىنچى سۈرنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئەھۋاللار بولۇپ، ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقتى ئۆزىدە ئەھۋالچۇ مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنى بىز دەيمىزكى، ئىنسانلار ئۆلۈپ تۈگەپ كەتتى. مەسىلەن، ھەر ئىنسانلار بار، مانا بۇ نېمە قىلىدۇ، كۆيدۈرۈۋاتىدۇ. ھەر خىل نېمە بىلەن، ھېچقانداق بەدەن نېمىسى قويماي، سۇغا چېچىپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنىڭكى چۈشەنچىسى شۇنچىلىك. مانا پۈتكۈل مەۋجۇداتتىكى ھەر قانداق نەرسىنىڭكى ئىگىسى ئاللا تائالا. ئاللا بولغاندىكىن ئەگەر سەن بۇنداق بىر يامان بولساڭ، ئاللانىڭكى ما زېمىننىڭكى ئۆزىدىن سەن سىرتقا يەنە بىر پلانېت، يەنە بىر يەرگە چىقىپ كېتىشىڭ كېرەك. ئۇ يەردە چىقىپ كېتىشىڭ كېرەك. ئاندىن كۈچۈڭ يېتىدۇ. سەن، يەنە سەن ئۆزۈڭنىڭ ۋۇجۇدى، پۈتكۈل نەرسەڭ، ھەممە نەرسە ئاللانىڭ ئىلكىدە بولغاندىكىن، بۇنى ئاللانىڭكى ئىلكىنىڭكى ئىچىدىكى نەرسىگە بارىسەن. بارغاندىن كېيىن سەن مەيلى دېڭىزغا تاشلىۋات، ئۇنى كۆيدۈرۈپ، ئاشۇ ھاۋاغا ئېچىپ، پۇرىتىپ، ئاشتاق قىلىۋات. بۇ، ئۇ ھېلىقى ئەجەبتىن ئىبارەت بولغان ئۇ نەرسە نېمە قىلمايدۇ؟ كۆيمەيدۇ. كۆيمىگەندىكىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىن مانا تىرىلدۈرۈپ، ئاندىن دۇنيادىن قىلغان، مۇشۇ دۇنيادا قىلغان ئىشلارنىڭكى ئۆزىدىن ھېساباتچۇ ئالىدۇ. يەنى بۇ ئەمدى. مانا بۇ ئىشنىڭكى ئۆزى ناھايىتى مۇھىم ئىش بولغاندىكىن، قۇرئانى كەرىمدىكى ئاساس تەرەپ مۇشۇ تەرەپنى توختىلىدۇ. ئاساس ئايەت مۇشۇنىڭدا. يەۋمۇل ئاخىر. يەنە 30-ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مەجلىستە ئىدى. بىر سورۇندا ئىكەن. ھەدىس سۆزلەپ بېرىۋاتىتتى پەيغەمبەر بىر قومگە. يەنى بىر قومگە تەبلىغ ئەھكام قىلىپ، مۇشتاقچۇ قىلىپ بېرىۋاتىتتى. كەلدى پەيغەمبەر قېشىغا بىر ئەرابىي كېپتۇ. ئەرابىي. يەنى مەدىنەنىڭ سىرتىدىكى، شۇ سەھرادا ياشايدىغان بىر ئەرەب كېپتۇ. كېپ ئۇ ئادەم دەپتىكى، ئۇ ئەرابىي، مەتە سائە دەپتۇ. قىيامەت قاچانلىق بولىدۇ؟ دەپتۇ. ئەمدى ئايەت دېگىنىمىزدەك، سائەت دېگەن گەپ، بىز ھازىر مانا ئۇيغۇر تىلىدا سائەت دەپ نېمە قىلىمىز؟ بۇمۇ ئەرەب تىلىدىن كىرگەن گەپ. ئەسلى ما يەردىكى ئەرەب تىلىدىكى سائەت دېگەن زامان، ۋاقىت دېگەن مەنىدە. ۋاقىت مەنىدە بۇ سائەتنىڭكى مەنىسى. بۇ ۋاقىت. چۈنكى ما بىزنىڭكى ما تۈمىنىڭ ئۆزى سائەت دەيمىز. چۈنكى ما تۈمىنىڭ ئۆزى سائەتنىڭكى ۋاقىتنى بىلدۈرۈپ بەرگەن بۇ ئېتىباردا سائەت دەپ ئاتالدى ئەمدى. ئەمدى سا دېگەن نېمە قىلدى؟ سا ياسۇ، ياسا، سەي ماڭدى دېگەن مەنىدە. تاڭ ھەرىكەت سەي قىلدى دەيدىغۇ ئەمدى. شۇ گەپتىن چىققان گەپ. ئاندىن ئۇ بۇنىڭ تۈرۈلۈپ چىققان گەپ. يەنى ماڭىدىغان، ھەرىكەت قىلغان زاماننىڭ ئۆزى. زامان دېمەك، بۇ نېمە قىلدى؟ ماڭدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇنى ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن؟ بۇنىڭكى ئۆزىنى سائەت دەپچۇ ئاتايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى سائەت كاۋ مەنىدە. بۇ يەردىكى سائەت، يەنى ھازىر دېگىنىمىزدەك، مۇشۇ كائىناتنىڭكى ئەجىلىنىڭكى توشقان ۋاقتى. ۋاقىت، يەنى زامان مەنىدە. يەنى سائەت دەپ كەلسە، قانداقكى ھەر بىر ئادەمنىڭكى مۇشۇ دۇنيادا ياشاش مەلۇم بىر ئۆلچىمى ۋاقتى بولغاندەك، يەنى 60 يىل يا 70 يىل. يەنى دېمەك، ما كائىناتنىڭمۇ مانا ياشايدىغان، مۇشۇ ھالەتتە ئېلىپ ماڭىدىغان بىر ۋاقتى. شۇ ۋاقىتنىڭ توشقانلىقىنى، ئەجەلنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى سائەت دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ كائىنات قاچانلىق تۈگەيدۇ دېگىنى ما ئەرابىينىڭكى قانچىنچى، قايسى ۋاقىتتا، قايسى كۈنى، قانچىنچى ئاي، قانچىنچى يىل، قانچىنچى يىل دېمەكچى. مۇئەييەن بىر ۋاقىتنى دەپ بەر، قايسى بولىدۇ، قايسى كۈنى، قاچانلىق بولىدۇ دەپتى. مەتا دېگەن شۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈرۈۋەردى. يەنى ئۇنىڭ گېپىگە قۇلاق سالماي، يەنى ئۆزىنىڭكى قىلغان دەپ گېپىنىڭ ئۈستىگە مېڭە قىلىۋەردىكىن، مانا سۆزلەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى بەزى قوم. سەمىئە ما قالە. مانا بۇ ئەرابىي دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاڭلىدى. ئاڭلاپ، نېمىشقا بىزگە گەپ قىلمىدى دېسە، كەرھ كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى دېگەن نەرسىنى. يەنى ئا ئەرابىينىڭكى سورىغان نەرسىنى ئۆزى سەت كۆرۈپ، ئۆزى تەبىئىتىگە ياقتۇرماي، شۇڭا مۇشتاقچۇ قىلدى، شۇڭا گەپ قىلمىدى دەپتۇ. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداق گەپنىڭ ئۆزىنى سەت كۆردى دېسە، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىيامەتنىڭكى قاچانلىققا بولىدىغانلىقىنى شۇ بىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۆزى بىلمىگەن بىر نەرسە سوراشنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلمايدۇ ئۇنى؟ ئۇنى ياخشى ياقتۇرمايدۇ. ئۇنىڭ بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى سەت كۆرۈشتىكى، يەنى كەرھ كۆرۈشتىكى سەۋەبچۇ شۇ. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نەچچە قېتىم ئۇقتۇرغان ھەم بىلدۈرگەن بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇنداق قىلغان بولسا، نېمە ئۈچۈن بۇ بىلمەيدۇ دەپ، شۇڭا ئۇنىڭغا جاۋاب بەرمەي، ئۆزىنىڭ گېپىنى مۇشۇنداق قىلىۋەرگەن بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنە بەزىلەر دەپتۇ، بەلكى ئاڭلىمىدى دەپتۇ. ئاشقۇن. ھەتتا ئاڭلىمىدى دەپ ئىككىگە بۆلۈنۈپ كېتىپتۇ بۇ گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. ئەمدى بۇ يەردە بىز دەيمىزكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئۈممەت، ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى قىيامەتنىڭكى قانداق بولىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. بۇ ئېنىق. بۇنىڭدا قۇرئانى كەرىمدە نەچچە يەردە ئايەت بار. ھەم ھەدىسىمۇ ھەم بار. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كىرىپ سورىغان ۋاقتىمىزدا، مەتە سائە دېگەن ۋاقتىمىزدا نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەل مەسئۇلۇ ئەنھا بىئەلەمە مىنەس سائىل. مەن سوراۋاتقان سەندىن ئالىم ئەمەس بۇ مەسىلىدە. بىلسەڭ سەن بىلىسەن، مەن بىلمەيمەن، دېدى. بۇنىڭدا ھېچقانداق زادى قىيامەتنىڭكى قايسى كۈنى، قايسى ھەپتىسى، قايسى ئاي، قانچە يىلى دەيلى بىزنىڭ نېمىمىز بويىچە. بۇنىڭكى ۋاقتىنىڭكى مۇئەييەن پالان ۋاقىتتا يا پۇكۇن ۋاقىتتا يا كۈندۈز يا كېچىدە يا كۈندۈز بولسا پالان پېشىندىكى يا ھېچقانداق نەرسىنى مەن ئاللادىن باشقا ھېچكىمچۇ بىلمەيدۇ. بۇنىڭدا بىزنىڭ نېمىمىز بار؟ ئىمانىمىزچۇ بار. قۇرئان ھەدىسكە ئاساسەن. بۇ قۇرئاندا بىر قانچە قېتىم يەسئەلۇنەكە كەئەننەكە ھەفىييۇن ئەنھا دېگەن نېمە بار؟ ئايەت بار. قۇل ئىننەما ئىلمۇھا ئىندە رەببى لا يۇجەللىھا لىۋەقتىھا ئىللا ھۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنىڭ باشقا نېمە جىق ئايەتلەر بار. ئەمما ھەر نەرسىنىڭكى بىزنىڭكى ئەقىل نېمىمىز بويىچە ھەر قانداق بىر نەرسىنىڭكى زادى ئەجىلى تۈگەپ، تۈگەيدىغان يا يوقاپ كېتىشنىڭكى ئالدىدا تۈگىگەنلىكنى بىلدۈرىدىغان بىر قانچە نېمە بار، بەلگىلەر بار. ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، ھەر بىر ئادەمنىڭكى 60 يىل كىرەمدۇ، 70 يىل كىرەمدۇ، جەزمەن ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كېتىشنىڭكى ئۆلۈمى ئاجىز قالغان ۋاقتىمىزدا ھەر خىل ئىشلار بولىدۇ. كېسەل بولىدۇ، يا ئۇ ئىش بولىدۇ، بۇ ئىش بولىدۇ. مانا بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆلۈپ كېتىدىكەن ياكى دوختۇرلار ئەنە شۇنداق دەيدۇ، ياكى مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن دەيدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئالامەت دەيمىز. بۇ قىيامەتنىڭكى بولىدىغان ۋاقىت بىر گەپ، بولىدىغاننىڭكى ئالدىدا بۇنىڭكى شەپىسى بىلدۈرىدىغان ئۇ نېمە ئۇ؟ ئالامەت، بەلگە. بۇ بىر گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئالامەتنىڭكى، يەنى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىيامەتنىڭ زادى قانداق ئىكەنلىكىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلمەيدۇ. ھېچقانداق بىر ئادەمچۇ بىلمەيدۇ. ئەمما شۇنىڭكى يېقىنلىشىپ قالدى، بىر ئالامەت بوۋاتىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ ئۇنى؟ بۇنىچۇ بىلىدۇ. بۇنىچۇ بىلىدۇ. بىزنىڭكى تۇرمۇش ئىشلىرىمىزدا ناھايىتى جىق. مەسىلەن، ھەر بىر نەرسىنىڭكى بىر نەرسە بولۇپ قالسا، مانا قاراپ، ھە، مۇنداقكەن، يا ئانا قاراپ، مۇنداقكەن دەيدىغان نېمە بار؟ ئالامەتلەرچۇ بار. مەسىلەن، ھاۋا تۇتۇلسا يامغۇر ياغىدۇ، ما ئىش بولسا ئانداق بولىدۇ، مانداق بولسا، ھە، مانا مۇنداق بولىدىكەن دەيدىغان بۇ ئەقەللىي بىر ئادەمنىڭكى ئىشى. ئىككىسى ئىككى ئىش. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىيامەتنىڭكى ئالدىدا ما ئىش بولىدۇ، ما ئىش شۇ بولىدۇ، بۇ ئىش بولمايتۇ، قىيامەت بولمايدۇ دېگەنلىكتىن، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەقىل تەپەككۇر جايىدا ئادەمنىڭ ئۆزى بۇنى پەرق ئېتەلمەي، ۋاي قىيامەتنىڭ قاچان ئىكەنلىكىنى بىلىدىكەن بۇ ئادەم نېمە دېيىشنىڭ ئۆزى ئەڭ چوڭ ئەخمەق. ئەڭ چوڭ ئەخمەق بۇ نادان. بۇ زادى نادانغۇ ئادەملەرنىڭ ئۆزى. يا ئوقۇپ باقمىغان ياكى بىر ئىلمىي سەۋىيەدە ياكى ھېچ بولمىدى دېگەندە بۇنداق بىر ئوقۇپ باقماي، پەقەت ئۆزىنىڭكى ناتىقلىق، ئۆزىنىڭكى مەددالىقتىن ئىبارەت بولغان، كاززاپلىقتىن ئىبارەت بولغان نەرسىگە قاراپ، مەن مۇشۇ قاراپ مەن بىلىپ كەتتىم دەپ بۇنىڭغا چوماق سېلىۋاتقانلىقىنى ئۆزىچە كۆرۈۋاتىمىز. مانا بۇ ئالامەت بىلەن، مانا ھەممە ئادەم بىلىدۇ، ئالامەت دېگەن ئەشرات. بۇنىڭدا قۇرئانى كەرىمدە بارمۇ؟ قۇرئانى كەرىمدە بار بىر قانچە ئايەتتە. ئاللا تائالا قۇرئانى كەرىم بىر قانچە ئايەتتىكى ئۆزىدە قىيامەتتىكى ئالدىدا بىر قانچە ئالامەت بولىدىغانلىقىنىڭكى ئۆزىدىچۇ بۇ يەردە دەيدۇ. مانا، زېمىننىڭ ئۆزىدىن داپپىنى چىقىرىمىز. يەجۇج، مەجۇج. مانا بۇ توغرىلىق ئايەت مەن ئوقۇيالمىسام بۇ بار. ئۇنىڭدىن باشقا سۈرەم شۇ مۇھەممەدتە، مانا ئاللا تائالانىڭ ئايىتى بار، 70-ئايەتقۇ دەيمەن. مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە، ھەل يەنزۇرۇنە سائەتە ئىللا بەغتەتەن. مانا بۇلار قىيامەتكە ئۆزى كۈتەمدۇ؟ كۈتۈۋاتامدۇ؟ يەنى كۈتمەيدۇ، پەقەت تۇيۇقسىز كېلىنى نېمە قىلىدۇ؟ كۈتىدۇ. يەنى قىيامەتنىڭ ئۆزى ئۇلارغا تۇيۇقسىز كېلىدۇ. توغرا، تۇيۇقسىز كېلىدۇ، بىلمەيدۇ ئۇنى. نېمە قىلغاننى ئۇنى بىلمەي شۇنداق ھالەتتە شۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ پەقەت جائە ئەشراتۇھا. مانا جەزمەن بۇلارغا قىيامەتنىڭكى ئەشرات دېگەن ئايەت بار. ئەشرات. ئەشرات دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى نېمە؟ شەرەتۇن. شەرەتۇن دېگەن نېمە؟ ئالامەت، ئۇيغۇرچە بەلگە دېگەن گەپ. قىيامەتنىڭكى قاچانلىق بولىدىغاننىڭكى بەلگىسى مانا كەلگەن تۇرسا. مانا كەلگەن تۇرسا، بۇ كاپىرلار مۇشتاق قىلامدۇ؟ يەنە قىيامەت قاچانلىق كۈتۈپ تۇرامدۇ؟ مانا قىيامەتنىڭكى قاچانلىق بولىدىغانلىقىنىڭكى، ئۇنىڭكى ئالدىدا بولغان بىر نەچچە ئەشراتلار بار. شۇڭا ئەشرات سائە، ئالامەت سائە دەيدۇ. مانا مۇشۇ كەلگەن تۇرسا، ئۇ قاۋۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر بولۇشنىڭكى ئۆزى، مانا قاچ-قاتار دېيىلدى. بۇ قىيامەت يېقىنلاشقاننىڭكى ئالامىتى دەپچۇ دېدۇق. مانا بۇ ئايەتنىڭ ئۆزى دەۋاتقىنى شۇ. بۇ يەردە بۇ ئايەت بار. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ئايەت بار. بۇ قۇرئانى كەرىمدىكى بولغان نېمە ئۇ ئايەت؟ ئاللا تائالانىڭكى قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زادى، ئۆزىنىڭكى زادى، پايدىمۇ زىيان كېلىدىغانلىقىنى زادى ئۇقمايدۇ. بۇ نېمە قىلمايدۇ؟ ھەتتا قىيامەت قاچان بولىدىغاننى ئۇقمايدۇ. بۇ نېمە ھەق؟ بۇ يەردە قۇرئانى كەرىم توغرۇلۇق ياكى ھەدىس توغرۇلۇق گەپ قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە رەسمىي شۇنى بىلگەن بىر قانچە يىل، مانا، نېمە ئالغان مۇتەخەسسىس، تەخەسسۇس ئادەمگە گەپنىچۇ قىلىش كېرەك. مانا تۆۋەندە كېلىدۇ. ھازىرقى بىزدىكى بولغان ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى ئاپەتنىڭكى بىرسى، مانا ھەممىسى شۇ مۇشۇ يەردە كېلىۋاتىدۇ. يەنى مۇتەخەسسىس، يەنى شۇنىڭ دائىرىسى بولمىغان ئادەمنىڭ ئۆزى مۇشۇ گەپ قىلىپ، مەن نېمە ئىكەنمەن، ماددادىن ئىبارەت بولغان ناتىقلىق گەپ قىلدىم دەپ، دىننىڭ ئۈستىدە گەپ قىلىپ، مۇنى مۇشۇنداق قىلىدىغان. چۈنكى ھازىر دىننىڭ ئىگىسى يوق. دىننىڭ ئۈستىدە كىم گەپ قىلسا، ئۆزىنىڭكى نېمىسى بولۇۋېرىدۇ. بولۇپمۇ ھازىر دەۋرنىڭ ئۆزى شۇنداق ئەۋج ئېلىپ كەتتى. ھازىر ئىنتېرنېت، مۇشۇ ھەر خىل ۋاسىتە ئارقىلىق بۇ يەردە ھېچقانداق بىر گەپ قىلمايدۇ. بۇ چۈنكى ئىسلام دىنىمىزنى بىردىنبىر قوغدايدىغان بىر نېمە يوق، سىياسىي ۋە ھەربىي كۈچ يوق. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا ھەر ئادەم قاغىدەك ھەر تەرەپتىن ئۇنىڭ لاياقىتى بولمىغان ئادەمنىڭ ئۆزى مانا ھەر خىل گەپلەرنى قىلىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. ئەمما ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭ ئۆزىدىكى ئاساسىي قانۇننىڭكى ئۆزىدە ۋە ئۇنىڭكى دۆلەتنىڭكى مانا ئەڭ ھۆرمەتلىك دەپ قاراۋاتقان نەرسە ئۇنى بىر ئېغىز گەپ قىلالمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ يەردە ئۇنى قوغدايدىغان نېمىسى بار، ئەسكىرى بار. ئەگەر ئۇنى ئۇنىمىسا، ئۇنى ئاپىرىپ سولايدىغان تۈرمىسى بار. ئۇنى ئاپىرىپ، ئاپىرىپ ئاتىدىغان قانۇنى بار. بۇنىڭدىن قورقۇپ گەپ قىلمايدۇ. ئەمما ئىسلام دىنىمىز ئۈچۈن، ئىسلام دىنىمىزگە ھازىر مۇشۇنداق مەلۇم مۇددەت بولۇپ قالدى. بۇ داۋاملاشمايدۇ. بىز شۇنداق ئىشىنىمىز. بۇ ھازىر دەيمىزكى، ھازىر مانا ئەھۋالغا قاراپ، ئۇ سىزنىڭ ئىنساننىڭكىدەك دۇنيانىڭ ئىشىچۇ ئۇنداقچۇ بولمايدۇ. بۇ جەزمەن، يەنى ئاقىۋەتتە، ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن، مۇتتەقىلەر ئۈچۈنچۇ بولىدۇ. چۈنكى ما كائىناتنىڭكى، ما دۇنيانىڭ ئىگىسى بار. ئىگىسى بار تۇرۇقلۇغۇن، شۇ ئىگىسى بار ئادەم مۇشۇنداق قالايمىقانچىلىك، مۇشۇنداق زۇلۇمدىن ئىبارەت بولغان، چېكىدىن ئاشقان زۇلۇمدىن ئىبارەت بولغان، مەن مۇشۇ نەرسىنى قىلىۋاتسا قاراپ تۇرامدۇ؟ قاراپ تۇرمايدۇ. جەزمەن ئىگىسى بار، بۇنى ئوڭشايدۇ. ئوڭشاشتا قانداق ئوڭشايدۇ؟ يەنە باشقا بىر پەيغەمبەر كىم ئەمەس، باشقا كۈچ قىلىش ئارقىلىق، باشقا بىر سەۋەبلەر قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلغان گەپ، يىقىتىپ، ئۇنى قىلىپ، مۇشتاق ئادەمنىڭ مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ ئەمدى. يەنە مۇشۇ ھەدىستە دېسەك، يەنە، مانا بۇ ئەھۋال شۇ. مانا بۇنى دەيدىكى، مانا، شۇنىڭ بىلەن، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سۆزىنى تۈگىتىۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەينە سائىل ئەنە سائە. قىيامەتتە قاچان بولىدۇ دەپ سورىغان ئادەم قېنى دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى ھېلىقى ئادەم، ھە ئەنە يا رەسۇلاللا، ھە مەنە يا رەسۇلاللا مەن دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىيامەت قاچانلىق بولىدۇ دېدى. قاچانكى زايا قىلىنسا ئامانەتنى، سەن كۈتكىن سەن قىيامەتنى كۈت دېدى. ئامانەت دېگەن نېمە؟ ئامانەت. يەنى ھەر بىر نەرسىنىڭكى ئاللا تائالا بىر نەرسە ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ نەرسىگە لايىق بولغان بىر خىل قابىلىيەت، ئىستېدات قىلىپ ياراتقان. شۇ بويىچە ئۇ مەخلۇقنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى، يەنى شۇ نەرسىنىڭ ئۆزى شۇنى قىلىش كېرەك. مانا قۇياش قۇياشلىقىنى، ئاي ئايلىقىنى، مانا دېڭىز دېڭىزلىقىنى، قۇرۇقلۇق قۇرۇقلۇقىنى، تاغ تاغلىقىنى، زېمىننىڭ ئۆزى، مانا زېمىنلىقىنى شۇ قىلىش كېرەك. شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ئىچىدىكىمۇ ھەر بىرسىنىڭكى ئۆزىدە ئۆزى قانداق قابىلىيەت بار، ئۇنىڭكى دائىرىسى قانچىلىك، مانا مۇشۇدىن ئىبارەت بولغان بىر ئامانەت بار. مۇشۇ ئامانەتنىڭكى ئۆزى، مانا شۇ بويىچە قىلغان بولسا، ئىش ھەممىسى ئۆزىنىڭكى لايىق بويىچە رىتىم بىلەن، رايىل بىلەن نېمە قىلىدۇ، ئۇ ئىشنىڭ ئۆزى ماڭىدۇ. شۇنداق پويىز ماڭغاندەك. ئەگەر بۇ ئىشنىڭكى ئۆزى ئاستىن ئۈستۈن كېتىپ، ھەر ئادەم ھەر نەرسىنىڭ ئۆزى ئۆزىنىڭ لايىقىدىكى ئىشنى قىلماي، باشقا نەرسىگە ئىشلىتىپ، ئاشتاق قىلىپ كەتكەن بولسا، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە قىل؟ قىيامەتنى شۇ كۈت. شۇ چاغنىڭ ئۆزى قىيامەت بولىدۇ، دەپ، قىيامەتنىڭكى، مانا، ئاش سائەتنىڭكى ئۆزىدە، ئەجەلنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ بولدىكى، شۇ چاغنىڭ ئۆزى يېقىنلىشىپ قالدى دېگەن شۇ گەپ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىكى بۇ ئەرابىي دەپتۇ ئەمدى، كەيپە ئىزائەتۇھا. ئۇ بۇ ئامانەتنىڭ زايا بولۇشلۇقى قانداق بولىدۇ، يا رەسۇلاللا؟ دەپتۇ. ئەمدى بۇ ئەرابىي ئۇنى ئۇقمايدۇ ئەمدى. ئۇقمىغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىزا ۋۇسىدەل ئەمرۇ ئىلا غەيرى ئەھلىھى. قاچانكى تاپشۇرۇلسا بىر ئىشنى ئۆزىنىڭكى لايىق بولغان ئادەمنىڭكى باشقىسىغا تاپشۇرۇپتۇ. يەنى شۇ ئىشنىڭ ئۆزىنى شۇ ئىشقا لايىق بولغان ئادەم تاپشۇرماي، يەنى كىشىلەرنىڭ ئۆزى يا تاپشۇرماپتۇ، يا ئۆزى قىلماپتۇ، يا قىلمىغان بولماي، ئۇ ئىشقا لايىق بولمىغان بىر ئادەمنى ئاپىرىپ، باشقا بىر ئىشنىڭكى ئۆزىگە لايىق بولمىغان ئىشقا ئاپىرىپ تاپشۇرۇپ، سىز مۇشۇ ئىشنى قىلسىلا، يا قىلىۋاتسا، يا قىلسىلا دەپتۇ، يا ئۆزى قىلىۋەپتۇ. قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئامانەتنىڭكى زايا بولغانلىقى ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن سەن شۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەتنى نېمە قىلغىن؟ مانا بولدى، بولىدىكەن دەپ كۈتۈپتۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندا بۇ ھەدىسچۇ؟ بۇ ھەدىس ھازىر ئەھۋالىمىزغا قاراپ باقىلى. مانا مۇشۇ ھەدىسكە قارىساق، ھەر ئىشنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى غەيرىگە، ئۆزىگە لايىق بولغان ئىشنىڭكى غەيرى بولغان ئىنسانغا تاپشۇرۇپتۇ. ئۇنداق بولغاندىكىن قانداق؟ يەنى ئاللا تائالا ھەر ئادەمنى ئۆزىنىڭكى قايسى ئىشنى قىلىشقا قابىلىيىتى، ئىستىدادى نېمىگە لايىق، قۇل كۇللۇن يەئمەلۇ ئەلا شاكىلەتى. مانا دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، ۋە ئەلزەمنا ئۇنۇقەھۇ دېگەن ئايەتكە ئاساسەن، ھەر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولىدىغانلىقىنى پېرىشتەنىڭ ئۆزى ئانىسى تۇغۇلغاندىن بۇرۇن بۇرۇپ ھەممىنى قىلىپ بولغاندىن كېيىن، شۇ چاغدا روھنى پۈۋلەيدىغان ۋاقتى ئۆزىدە ئاشنى قىلىپچۇ بەكىتىپ بولىدۇ. بەكىتىپ بولغاندىن كېيىن شۇ بويىچە ئىش قىلىدۇ. شۇڭا ھەر ئادەم ئۆزى قىلىۋاتقان، سۆيۈپ قىلىۋاتقان ئىشنىڭ ئۆزى ناھايىتى ياخشى قىلىدۇ. ئۆزىنى تاپالىسا ھەم سۆيۈپ شۇ قىلىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ئۆزىنىڭكى ئەسلى ئامانەت ئۆز جايىدا بولغان بولىدۇ. ئەگەر بۇنىڭكى غەيرى بولغان، بۇنىڭغا لايىق بولمىغان ئادەم ئۇنى ئاپىرىپ، مەسىلەن، دىننىڭكى ئۆزى، توغرا، دىن دېگەن بىر ئادەمنىڭ شەخسىي مۈلكى ئەمەس. بۇ دىننىڭكى، ئىسلام دىنىمىز، قۇرئان بىر ئادەم شەخسىي مۈلكى ئەمەس. لېكىن ھەممە ئادەم ئېتىراپ قىلدىكى، ھەر ئىلىمنىڭ، ھەر كەسىپنىڭكى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى شۇ ئىشقا لايىق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مانا دىندا ئوقۇغان ھەر ئادەمنىڭ ئۆزى دىن توغرۇلۇق گەپ قىلىدىغان نېمىسى بار، ھەق ھوقۇقى بار. بۇنىڭ ئۈچۈن ئوقۇدى دېگەن گەپ، بۇ بىزنىڭكى دىنىمىز قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللاھدىن ئىبارەت بولغاندىكىن، بۇ ئىككىسى ئەرەبچە تىل. ئەرەبچە تىلنىڭكى ئۆزىنى جەزمەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇستاز تۇتۇپ ئوقۇش كېرەك. نەھۋى ئوقۇش، سەرپ ئوقۇش كېرەك، لۇغەت ئوقۇش كېرەك، سەرپ ئوقۇش كېرەك، نەھۋى ئوقۇش كېرەك، بالاغەت ئوقۇش كېرەك، مەنتىق ئوقۇش كېرەك، ئۇسۇل پىقھى ئوقۇش كېرەك، ئۇسۇل ھەدىس ئوقۇش كېرەك، ئۇسۇل تەپسىر ئوقۇش كېرەك، پىقھى ئوقۇش كېرەك، تارىخ ئوقۇش كېرەك ۋە ئۇنىڭدىن باشقا، ماتېماتىكا دېگەندەك مۇشۇ پەنلەرنىڭكى ئۆزىنى مىراس دەيمىز، ئۇنىڭدىن باشقا پۈتۈن لازىمەتلىك بولغان ئىلىملارنى رەسمىي ئوقۇپ ئەرەبچە تىلدا، ئاندىن بالاغەت، پاساھەت ئوقۇپ، ئاندىن كېيىن شۇ ئوقۇش كېرەك. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاندىن كېيىن قۇرئان ھەدىسقا مانا گەپ قىلسا لاياقەتلىك ئادەمچۇ بولغان بولىدۇ. ئەگەر بۇنىڭ ئۈچۈنچۇ ئۇنداق قىلمىغان بولسىچۇ، مانا ھازىرقىدەك مېنىڭكى گېپىم بار، ۋاڭدار تاقىلداپ، ئۇ چاغنىڭ ئاغزى كەپشىيىۋېرىپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆز لايىقى بولغان ئۆز ئىشىنى قىلغان بولامدا. شۇنىڭ ئۈچۈن ھازىر مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن، مانا قىيامەتنىڭكى يېقىنلىشىپ قالغانلىق ئالامىتى ئۈچۈن كۆرۈۋاتىمىز. مانا كۆرۈۋاتىمىز. كۆرۈپ، ئەمدى ئۇزاق قالماي شۇ بولىدۇ دېگەن نېمە گەپ بار. ئەمدى يەنە بۇنىڭدىن كېيىن بولامدۇ؟ ياخشى ئىش بولىدۇ. ئەمدى مۇشۇنداق بولغاندىكىن قىيامەت ئەمدى، ھېلىقى پاجىئەلىك ئەھۋال. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ناھايىتى كاتتا ياكى جىق بولىدۇ ياكى تۆۋەن بولىدۇ دېگەن نېمە بار. يەنى بىز ئۇيغۇرلارغا بولغان قىيامەتنىڭكى بولۇشىچۇ مانا شۇ. شۇڭا ھەر خىل پىتنە-پاسات، مۇشۇنداق گەپلەرنىڭ بولۇشى ئۆز ھەددىنى بىلمەي، ئۆز ھەددىنى بىلمەسلىك. ئەڭ مۇھىم بولغىنى شۇ، شۇ. ئۆزەمنىڭكى ھەددى، ئۆزەمنىڭكى دائىرىسى قايەرنى بىلىدۇ، ئۇنى بىلمەسلىكتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئىش بولغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىگە لايىق بولمىغان ئىشلارنى باشلىق بولغۇسى كېلىپ كېتىدۇ. قوماندان بولغۇسى كېلىپ كېتىدۇ. مانا ئۇ ئادەم دىنىي ئالىم بولغۇسى، دىن توغرا گەپ قىلغان بولۇپ كېتىدۇ. بۇنىڭ بولمىسا لاياقىتى يوق. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆتسە، ئاندىن كېيىن، ھە، ما دۇنيانىڭكى ئەجىلى ئاز قېلىپ كەپتۇ دەيمىز. ئاز قېلىپ قالغان ئۆزى شۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قىيامەتنىڭكى ئالدىدا بولغان ئالامەت باشقا. مانا قىيامەتنىڭ ئۆزىنىڭ ۋاقتى باشقا بولىدۇ. بۇنى ئايرىۋېلىش كېرەك. بۇ توغرىلىق ھەم قۇرئانى كەرىمدە نېمە بار؟ ئايەتچۇ بار. بۇنى ئايەت ۋە قۇرئاننى، ھەدىسنى چۈشىنىشتە بىر ئايەت، بىر ھەدىسنى ئاپىرىپ، بۇنداق چۇخچىلاپ ئاپىرىپلا، ئۇنىڭ چاغنىڭ ئۆزىدە چۈشىنىۋېلىشقا خاتا مەنى چىقىدۇ. شۇ خاتا مەنى ئېيتىۋاتقاننى كۆرۈۋاتىمىز. ھەتتا مىراس مەسىلىسىنىڭ ئۆزىدە بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئىشلىتىۋاتقان، ئەرەب تىلىدا كىرگەن مىراسنى تەرجىمە قىلىپ، قۇرئاننىڭ ئايىتى ئاشۇنداق چۈشىنىۋاتقان ئادەملەرنى، ئاشۇنداق ئەخمەقلەرنى چوق كۆرۈۋاتىمىز. ۋاي، مەن نېمە قىلدىم دەپ. ئاللا تائالا ھەممىمىزنى بۇنداق بىر بالايىئاپەت، مۇسىبەتتىن، بۇنداق بىر پالاكەتتىن ساقلىسۇن. مانا ھەر نەرسىنى ئۆز لايىقىدا بىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئالىم ئۆلىمالاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.